أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كىتابۇل ئەشرىبەتى. بۇ ئىچىملىكلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىدىغان كىتابتۇر بۇ، دەيدۇ. ئىچىملىك. ئەمدى بۇ ئەشرىبەت دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدىنىڭكى ئۆزى شارابۇن دېگەن گەپ بولىدۇ. شارابۇن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە بولسا، يەنى ئىچىملىك. يەنى ئىچىملىك دېمەك، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ نەرسىنى يېگەن ۋاقتى ئۆزىدە، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە چايناپ، چىشى بىلەن ئۇنداق چىشلەپ يېمەيدىغان سۇيۇق ئاشتاق نەرسە-كېرەكنى ئۆزىنى شوراپ، مۇشۇنداق ئىچىدىغان نەرسە نېمە دەيدۇ ئۇنى؟ شاراب شۇ دەيدۇ ئەرەبچىدە. يەنى شارابۇن دېگەن گەپچۇ ئۇ. ئۇنىڭكى جەمئىيسى ئەشرىبەتۇ. يەنى ئىچىملىكلەر. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب دەيدۇ. بۇ يەردە ئاساسەن، ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى ئۇ بولغاندىن كېيىن شەرەبە يەشرىبۇ شۇرب، يەنى شەرب ھەم شىرب دەپ ئاشۇنداق كېلىدۇ. كەلگەندىن كېيىن يەنە شەرب دېگەن گەپنىڭ ئۆزى ئىچمەك، بۇ مەسدەر. ئەمدى شۇربۇن دەپ كەلگەن بولسا، ئىچىدىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭكى ئىسمىنى. يەنى ئىچىدىغان بىر نەرسە-كېرەك بولغان بولسا، ئۇنى ئىسمىنى نېمە دەيدۇ؟ ئۇنى شۇربۇن دەيدۇ ئەمدى. ئۇنىڭكى يەنە بىر ئىسمى شاراب چۇ بولىدۇ. يەنى شاراب دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئىچىدىغان نەرسە، سۇيۇق ئىچىدىغان نەرسە، چىشلەپ يېمەيدىغان، تىلنىڭ ئۆزىدە شوراپ، مۇشۇنداق كالپۇكتا شوراپ ئىچىدىغان نەرسە، سۇيۇق ماددا دېگەن چۇ گەپ بولىدۇ. بۇنىڭ جەمئىيسى ئەشرىبەتۇن، يەنى ئىچىملىك. بۇ يەردىكى شەرئىي مەنىنىڭكى ئۆزى بۇ يەردە شارابۇن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى مەست بولمىغان، يەنى بىر ئادەم ئىچسە، ئۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنى مەست قىلمىغان بارلىق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ شاراب شۇ دەيدۇ ئەمدى. ئۇنىڭكى مەست قىلىدىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزى بولغان بولسا، ئىچىملىك بولغان بولسا، ئۇنىڭكى مانا بىر ئىسمى نېمە؟ ھاراق، يەنى خەمرۇن دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نېمىلەر بار، ئىسىملارچۇ بار. بۇ ئىش ئۆزى سۇيۇق نەرسە بولغان بولسىمۇ، لېكىن ئۇ شاراب بولسىمۇ، لېكىن ئۇ ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس ئۇ؟ ئىچىملىكچۇ ئەمەس. ئۇنى نېمە دېمەيمىز ئۇنى؟ ئىچىملىكچۇ دېمەيمىز. ئەمدى بۇ يەردە ئىچىملىك دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئاساسەن ھاراقنىڭكى ئۈستىدە توختىلىدۇ. يەنى چۈنكى ئىچىدىغان نەرسىنىڭ ئىچىدە ئەڭ كۆپ ئىچىلىۋاتقان نەرسە ئەمدى سۇدىن قالسا ئەمدى بۇ ھاراق بولغاندىكىن، ئۇ ھارام نەرسە بولغاندىكىن، مانا بۇ ھاراق نەرسە-كېرەكنىڭكى ئۆزى، مانا قانداق قىلىپ بۇ ھاراقنىڭكى ھارام قىلىنغانلىق، ئۇنىڭدىن كېيىن شۇ ئىچىملىك نەرسە بولسىمۇ، ئۇنىڭكى جەريانى قانداق، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ئالاقىدار بولغان، مانا قانداق قانداق نەرسىدە ئۇ ھاراقنىڭكى ئۆزى ياسىلىدۇ، ئۇنىڭدا قانداق قانداق قاچىدا ئىچىلىدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بۇنىڭكى ھارام قىلىنىشى ھىجرەتنىڭكى قانچىنچى يىلى، قانداق ئەھۋاللار يۈز بەرگەن دېگەنلىكتەك، مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلغان گەپ، بۇ كىتابنىڭ ئۆزىدە، چوڭ بىر مەزمۇننىڭ ئىچىدە بۇنىڭ ئۈستىدە توختالغان گەپ. بابۇ قەۋلىللاھى تائالا: ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنسابۇ ۋەل ئەزلامۇ رىجسۇم مىن ئەمەلىش-شەيتانى فەجتەنىبۇھۇ لەئەللەكۇم تۇفلىھۇن. دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. مانا بۇ ئايەتتە ئاللا تائالا، ھەي مۇئمىنلار، جەزمەن ھاراق. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا شاراب دەپ كەلسە، ئاساسەن ئۆرپ-ئادەتتە ھاراقنى نېمە دەيدۇ؟ ئۇنى شاراب دەيدۇ ئەمدى. ئەسلىدە لۇغەت مەنىسى ئۆزى ئەرەبچىدىن كىرگەن بىر گەپ. بۇ لۇغەت مەنىسى بىز ئايەتتە دېگەندەك شۇ مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىر. جەزمەن ھاراق. ئەمدى بۇ ھاراق دېگەن نېمە؟ ئەمدى ھاراق دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ تۆۋەندە دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى بايان قىلىپ، يەنى ھاراق، يەنى ھاراق دېگەن گەپنىڭ ئۆزى، مەيلى ئۇنىڭكى ماددىسى نېمىدىن ئىشلەپ چىقىرىلغان بولسۇن، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئەقلىنى رەسمىي ئىشلىمەس ھالەتكە ئەكېلىدىكەن، ئۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ھاراق دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھاراق، ئۇنىڭدىن باشقا ۋەل مەيسىر، قىمار. ئەمدى مەيسىر دەپ، قىمارنىڭ ئۆزىنى مەيسىر دېگىنى ئەسلى يۇسۇر، يەسسەرە يەيسىرۇ يۇسرەن دەپ مۇشۇنداق كېلىدۇ. بۇ نېمە؟ ئاسانلاشتۇرغان دېگەن گەپ. يەنى قىمارنىڭكى ئۆزىنى ئاسانلاش، يەنى ئاسان دېگەن گەپنى بۇنى، ئاسان دېگەن گەپنى بۇنىڭدىن ئىشتىقاق قىلىپ ئەچىقىپ، بۇنى شۇ ئىسىمنىڭ ئۆزىنى، بۇ قىمارنىڭ ئۆزىنى مەيسىر دېيىشنىڭ ئۆزى نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم، ئۇ قولىغا كەلگەن ئۇ پايدا، ئۇ پۇلنىڭ ئۆزى ھېچقانداق بىر كۈچ سەرپ قىلماستىن، جاپا تارتماستىن، شۇنداق ئاسانلا كېلىپ قالغان گەپ. ئاسانلا كېلىپ قالغان گەپ. مانا بۇ ئاسان كېلىپ قالغاندىكىن، مانا مۇنداق، مۇنداق قىلىپ قويسا ھەرىكەت بىلەن، شۇ ھېچقانداق بىر كۈچ كەتمەيدۇ يا بىر نەرسە كەتمەيدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇنداق قىلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ئاسايىش، يەنى ئاسان قولغا كېلىدىغان ئىش دەپ نېمە قىلدى، ئۇنى ئاتالدى. يەنە بىر مەنە نېمە؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا قىمار. مانا قىمار. شۇنىڭدەك، قىمار دېدى. ئەمدى قىمار دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى تۈرى ناھايىتى مەن نېمە ئۇ؟ جىق. يەنى ئۇنىڭدا ھېچقانداق بىر نەرسە ئۇ تاپقۇچى پايداغا ئادەم كۈچ چىقارماي، ئۇنىڭكى قارشى تەرىپىدىن ئۇنىڭدىن بىكار بىكار ئاشۇنداق، بىر خىل نەرسە قىلىش ئارقىلىق ئاشۇنداق ئېلىۋالغان بولسا، بۇنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ قىمارچۇ بولىدۇ. مەيلى ئۇ ئوشۇق بىلەن ئوينىسۇن، ياكى كارتا بىلەن ئوينىسۇن، ياكى باشقا دامكىلار بىلەن، ياكى ھازىرقى زامانىمىزدىكى ھەر خىل نەرسە-كېرەكلەر ئوينىسۇن، ياكى بولمايدۇ، مەسىلەن، تۇخۇم چېكىشتۈرۈپ ئۇنداق ئوينىسۇن دېگەندەك، مانا مۇشۇنىڭكى تۈرى ناھايىتى بەك نېمە ئۇ جىق. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ قىمارنىڭكى دائىرىسىگىچۇ كىرىدۇ. كىرگەندىن كېيىن، مانا مۇشۇ قىمار. شۇنىڭدەك ئەنساب. ئەنساب دېگەن گەپ تىكىلگەن، ئۆرە تىكىلگەن نېمە؟ زېمىننىڭ ئۈستىگە مۇنداق ئۆرە قويۇلغان بىر دەرەخ، يەنى ياغاچ، دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭكى مۇپرىدى نۇسبۇن، يەنى نەسبۇن، نۇسبۇن دەيدۇ، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەنساب. يەنى بۇ يەردە ئەنساب دېگەن گەپنىڭ ئۆزى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبنىڭكى ئادىتىنىڭ ئۆزىدە، مانا قەيەردە بىر نەرسە بولغان بولسا، تاشتەك ياكى دەرەختەك، ياكى دۆڭدەك، ئاشۇنداق بىر نەرسە كېرەك بولسا، بۇنى ئاپىرىپ تىكىپلا بىزنىڭكى خۇدايىمىز دەپ، بۇنى ناھايىتى بەك ھۆرمەتلەپ بىلىپ، ئۇ يەرگە ئاپىرىپ تاۋاپ قىلىپ، ئىبادەت قىلىپ، ئۇنىڭغا قۇربانلىق ئاتا قىلىپ، قۇربانلىق كېسىپ، مۇشۇنداق قىلىدىغان نېمە بار؟ ئىشلارچۇ بار. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنساب شۇ بولىدۇ. مانا بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدىكى، مانا ئايەردە تاشنىڭ مانداق خۇسۇسىيىتى بارمىش، ما يەردە ئانداقمىش، مانداقمىش دېيىۋاتقان، مانا مۇشۇ ئاللا تائالا ياراتقان جانسىز نەرسە كېرەكنىڭكى ھەممىسى، بۇ نېمە ئۇ؟ نېمىنىڭكى ئۈستىگە ئۇنى مۇقەددەس دەپ بىلگەن بولسا، ئۇنىڭكى ھەممىسى ئەنسابنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. مانا بۇ نەرسە نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭدەك، ۋەل ئەزلام. ئەزلام دېگەن گەپ زەلەمنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. زەلەم دېگەن گەپ بىر ياغاچ دېگەن گەپ بولىدۇ. يەنى كىچىك مۇنداق، نېمە قىلىدىغان. بۇنىڭكى مۇپرىدى زەلەم بولۇپ، ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ مانا ئۇنىڭكى جەمئىسى ئەزلام. ئەزلام دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئۈچ دانە ياغاچ بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭكى قانداق قىلىدىكەن دېسە، بىنىڭغا، ئەمەرە رەببى دېگەن گەپنى يازىدىكەن. يەنە بىرسىنىڭكى ئۆزىگە نەھا رەببى دەپ يازىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچىسىگە ئاندىن كېيىن ھېچقانداق بىر نەرسە يازمايدىكەن. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەزلام دەيدۇ. بۇ ئەزلامنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم بىر ئىشنى قىلماقچى بولسا يا قىلمايدىغان بولسا ياكى مۇھىم يا مۇھىم ئەمەس، مانا مۇشۇنىڭدا مەن تەلەينى سىناپ باقىمەن دەپ بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئۆزى شۇ يەردە بىر يەردە ياغاچ ياكى قاچىنىڭ ئىچىدە تۇرۇپ ئىچىگە بىر نەرسە ئاتىدىغان گەپ يا يەرنىڭ ئۆزىگە. ئاتقاندىن كېيىن ئۆزى بىر نەرسە قويىدۇ. قويغاندىن كېيىن ئاندىن كېيىن مۇنداق بولسا ئانداق بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئەگەر ئۇ ئادەمنىڭكى شۇ قىلغان ئىشنىڭ ئۆزىگە بىر ئىشنى قىلماقچى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە ئەمەرە رەببى دېگەن گەپ چىقسا، ۋاي، مېنىڭ رەببىم بۇيرۇدى دەپ، ئۇ ئىشنى، ۋاي، بۇ توغرا بولىدىكەن، ئۇنىڭدىن مۇۋەپپەق بولىدىكەنمەن، پايدا ئالىدىكەنمەن دەپ ئۇ ئىشنى قىلىدىغان گەپ. ئەمدى ئەگەر ئۇ ئادەمنىڭكىگە مانا نەھا رەببى دەيدىغان مۇنداق بىر ياغاچ چىقسا، يەنى دۇمبىلاق ياكى ئۇزۇنچاق، ئۇنى ئاپىرىپ، ئۇنى مېنىڭكى رەببىم توستى، مەن بۇ ئىشنى قىلسام بولمايدىكەن، ماڭا شۇملۇق ئەپ كېلىدىكەن، ئوبدان بولمايدىكەن، دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، مەسىلەن، توي قىلسۇن، يا تىجارەت قىلسۇن، سەپەر قىلسۇن، يا قانداق بىر ئىش قىلسۇن. شۇڭا بۇ ئادەم بۇ ئىشنى قىلمايدىغان گەپ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزىگە مانا، بوش بىر ياغاچ چىقىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇ ياغاچ نېمە دەيدۇ ئۇنى؟ ياغاچنىڭ ئۆزى، ھە، ئەمدى بوش چىقىپ قالدى دەپ يەنە بىر قېتىم ئاتىدىغان گەپ. ئاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن يا ئەمەرە رەببى ياكى نەھا رەببى چىققان بولسا، شۇنىڭغا قاراپ بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشنى قىلىدىغان گەپ. مانا بۇنى نېمە دەيدۇ؟ بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئەزلام شۇ دەيدۇ، يەنى ئىستىسقام. ئىستىسقام ئەزلام. يەنى شۇ ياغاچلارنى سېلىش ئارقىلىق ئۆزىنىڭكى بۇ ئىشنىڭ ئۆزىدە قىسمىتى نېمە؟ يەنى نېمە قىسمەت بار؟ مۇشۇ ياغاچنىڭ ئۆزى بەلگىلەيدۇ. شۇ قىسمەتكە ئاساسەن، مەن قىسمىتىمنى تەلەپ قىلماقچى، بۇ ئىشنىڭ بولىدۇ، بولمايدۇ، ياخشى، ياخشى ئەمەس دېگەنلىكنى نېمە قىلىدىغان گەپ؟ تەلەپ قىلىدىغان گەپ. مانا قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئۇنىچۇ، ئۆزىنىڭكى قانداق ئىشنى قانداق قىلىدىغانلىقىنى ئۆزىنى بۇنىڭغا قاراپ ئىپادىلەيدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ نېمە ئۇ؟ ھارام. يەنى دېمەك، ئىنساننىڭكى ئۆزى، ئۆزى ئەقىللىق، شۇنداق ئىلمىي نەرسىگە بىلىدىغان، ھوشيار، جانلىق بىر نەرسە بولغاندىكىن، ئۆزىنىڭكى سەۋىيەسى شۇنداق تۆۋەن دەرىجىگە چۈشىدىكەن، ھېچقانداق جانسىز ئۇنى مىدىرلىمايدىغان بىر نەرسىگە ئۆزىگە، ئۇنىڭكى كەلگۈسىدىكى ئىشنىڭكى ئۆزىنى بەلگىلەپ قويۇشنىڭ ئۆزى ئىنساننىڭكى مانا تەبىئىتىگە، سەۋىيەسىگە ناھايىتى ماس كەلمەيدىغان نېمە ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئىنساننىڭ ئەسلى مەدەنىيەتلىك، ئەسلى بىر نەرسە بۇرۇلغان ھەم تەپەككۇر قىلغان ئەقىل بار دېگەن نەرسىگە زىت. شۇڭا ئىسلام دىنىمىز بۇنى نېمە قىلدى؟ ئۇنىچۇ توستى. مەيلى شۇ بۇرۇنقى دەۋرىدە ئاشۇنداق نەرسە بولسۇن، ھازىرقى دەۋرىمىزدىكى ھەر خىل بىر نەرسە شۇ بولسۇن. مەسىلەن، قەرت دەيمىز، ئوينايدىغان ياكى بولمايدۇ. مەسىلەن، قەھۋە ئىچتى، ما چىقسا مۇنداق بولىدۇ، ئا چىقسا ئانداق بولىدۇ، مانى ئىچسە سىزنىڭكى، مانا سىزنىڭكى، مانا، يۇلتۇزىڭىز ئۆرلەپتۇ، مانى قىلسا چۈشۈپ كېتىپتۇ، مانى قاراپ نېمە قىلغان گەپ، سىزنى ئېرىڭىز بەك ياخشى كۆرىدىكەن، يا كۆرمەس بولۇپ كەپتۇ، سىزنى بىر سۇيىقەست قىپتۇ، يا ئانداق قىپتۇ، مانداق قىپتۇ، دەپ، ئاشۇ قولىدا ئىشلىتىۋاتقان ئاشۇ نەرسە-كېرەكنى، مەسىلەن، ھازىر ئۇنىڭكى تۈرى ناھايىتى جىق بولۇپ كەتتى. مانا شۇ نەرسە قاراپ، شۇ نەرسىگە ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن، بىلىش ئۈچۈن ئۇنىڭغا باغلىغان بولسا، بۇنىڭكى ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئەزلام. شۇ بولغان بولىدۇ. مەسىلەن، سىزنى بىر بېقىپ قوياي، قاراپ قوياي، قانداق بوپتۇ، قانداق ئەمەس، مېنىڭ ئىشىم قانداق بولىدىكەن دەپ ھازىرقى بولۇپمۇ، مەن قىز بالىلارنىڭ ئۆزى بولۇپمۇ، ئاياللارنىڭ ئۆزى بۇنىڭغا بەك نېمە ئومراق. ۋاي، قانداق كەلگەن مېنىڭكى، مۇشۇنداق تۇرۇپ قالدىم، يا بىر ئاشۇنداق بارمىكەن، يوقمىكەن، مېنىڭ ئېرىم قانداق قىلىدىكەن، ياخشى كۆرەمدىكەن، يا باشقا قىلىپ قالامدىكەن دېگەن ئارقىلىق ئاندىن كېيىن بىر رامبالنىڭ قېشىغا كىرىپ، قارا كىتاب، شۇنىڭ بىلەن قانداق قىلدى ئاندىن كېيىن، شۇنى قاراپ ئاندىن كېيىن مانداق دېدى دەپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئۆينى بۇزۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىشىنى مۇشۇنى باغلاپ قويىدىغان گەپ. مانا بۇنىڭكى ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئەزلام. شۇ بولغان بولىدۇ. مانا بۇلارنىڭكى ھەممىسى دەيدۇ، ئاللا تائالا، رىجسۇم مىن ئەمەلى شەيتان. بۇ پاسكىنا دەيدۇ. شەيتاننىڭكى ئەمىلىدىن بولغان بۇ رىجس. ئەمدى بۇ رىجس دېگەن نېمە گەپ؟ ئەسلى نىجىس دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى نىجىس دېگەن گەپ بولسىمۇ، لېكىن بۇنىڭكى بىر قانچە مەنىدىن ئۆزى نېمە قىلىدۇ، ئۇنى ئىشلىتىلىدۇ. يەنى بۇ يۇقىرىدىكى دېيىلىۋاتقان ھاراق، ئۇنىڭدىن باشقا قىمار، مۇشۇنداق تىكلەپ ئاشۇنداق قىلىپ قويغان ھەر خىل نەرسىدىكى دەرەخ بولسۇن ياكى بىر نەرسە بولسۇن، تاش بولسۇن، بۇلار شۇنىڭدەك مانا پال سېلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، مېنىڭكى شانسىمنى يا بەختىمنى بىر سىناپ باقاي دېگەن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى بۇ شەيتاننىڭ قىلىقى بولۇپ، بۇ ئىنساننىڭكى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان ھەم روھىيىتى ھەم ئۇنىڭكى ماددىي تەرىپىدىن ئۇنىڭغا زىيان ئۇرۇۋاتىدىغان نېمە ئۇ؟ پاسكىنا نەرسە دەيدۇ. نېمە ئۇ؟ مەنىۋى پاسكىنا نەرسە. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ ئاللا تائالا، فەجتەنىبۇھۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە نېمە دېگەنلەر ئۇلاردىن، ئۇنىڭ ھەر بىرسىنىڭ ئۆزىدىن ساقلىنىڭلار. مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ تۆت خىل نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن قەتئىي نېمە قىلسۇن، ئۇنىڭدىن ساقلانسۇن. لەئەللەكۇم تۇپلىھۇن. مانا مۇشۇنىڭدىن ساقلانساڭلار، سىلەر جەزمەن نېمىگە يېتىسىلەر؟ مانا رەسمىي ئۆزەڭنىڭكى مەقسىتىگە، ئۆزەڭنىڭكى بەخت-سائادەت تۇرمۇش دېگەن ئاشۇ مەقسەتكە نېمە قىلسىلەر سىلەر؟ مانا ئېرىشىسىلەر، سىلەر يېتىسىلەر، مانا پالاھقا شۇ يېتىسىلەر. يېتىشىڭلار مۇمكىن، دەپ ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتە مۇشۇنى شۇ دېدى. ئاندىن ئاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇ ئايەت بۇ يەرگە كىرگۈزۈلۈشى، ئەشرىبەتتىن كېيىن، يەنى شارابۇنىڭكى جەمئىيسى بولغان ئەشرىبەتتىن كېيىن بۇ ئايەتنى كىرگۈزۈشى، مانا بۇ ئەشرىبەتنىڭكى ئىچىدىكى، ئىچىملىكنىڭكى ئىچىدىكى ھاراق دەيدىغان بىر نەرسە شۇ بار. بۇ ھاراق دېگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئېنىق قىلىپ ھەم شەيتاننىڭ بىر ئەمىلى. بۇ نىجىس دېدى. نىجىس دېگەن پاسكىنا دېگەن گەپ. پاسكىنا بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ مەنىۋى تەرەپتە پاسكىنا. مەنىۋى تەرەپتە پاسكىنا قانداق؟ ئىنسانلارنىڭكى ئەسلى ئەڭ ئۇلۇغ نەرسە نېمە؟ ئەقىل. ئەقىلنى ئىشلەتمەيدىغان ئاشۇ ھالەتكە ئەكىپ قويغاندىن كېيىن، بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئەقىلنى بۇلغاپ، ئىشلىمەيدىغان ھالەتكە ئەكىپ قويغاندىن كېيىن، بۇ شەيتاننىڭ قىلىقىدىن ئىبارەت بولغان بۇ پاسكىنا نەرسە شۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭدىن ساقلىنىڭلار، ھەرگىز بۇ ئىشنى مانا مەن قىلىپ قالىمەنمۇ دېمەڭلار. ئۇ چاغدا ھەرگىز يېقىن كەلمەڭلار، يېقىنلاشماڭلار، ساقلىنىڭلار. ئۇنى ئىشلەپ قېلىشتىن، ئۇنى ئىشلەپ چىقىرىپ قىلىشتىن، سېتىشتىن ۋە ھاكازا بۇنىڭغا ئالاقىدار بولغان نەرسىلەرنىڭ ھەممىسىنى شۇ ساقلىنىڭلار دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىچىملىكنىڭ ئىچىدە مەن بۇ ھاراقتىن ئىبارەت بولغان بۇ نەرسە پاسكىنا نەرسە ھەم ھارام نەرسە. بۇنى ھەرگىز ئىچىشكىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭكى ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكى چۈشۈشتە ھەممىمىزگە مەلۇم بىر قانچە باسقۇچ كەتكەن. ئەمدى ھاراقنى ئىچىش شۇ ئەرەب يېرىم ئارىلىدا ھازىر دۇنيادا قانداق بولغان بولسا، تېخى ئۇلاردىمۇ شۇ ھازىرقى ۋاقىتتىكىن ئۆتۈپ، شۇنداق بىر ھاراقنى ئىچىدىغان شۇنداق بىر ھالەتتە ئىدى. ناھايىتى ھاراقسىز ئۇجى ياشىيالمايتتى. مانا ئادەتتىمۇ ئۆينىڭكى، مانا ئىشىكىنىڭكى ئالدىدا بىر تۈڭگە بىر ھاراقنى قويۇپ، كىرگەن ۋاقتىدا، چىققان ۋاقتىدا، زادى ئولتۇرغان ۋاقتىدا داۋاملىق ئىچىدۇ. كىرسۇن، چىقسۇن، مانا ھەر قانداق ۋاقتىمىزدا ھاراقسىزچە ياشىيالمايدىغان مۇشۇنداق بىر ھالەت شەكىللەنگەن. شەكىللەنگەندىن كېيىن شۇنداق بىر خەلققە ئاللا تائالا مانا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى پەيغەمبەرچۇ ئېقىپچۇ ئەۋەتكەن. ئەسلى بۇ قىلىقنىڭكى ئۆزى ئىنساننىڭكى تەبىئىتىگە توغرا كەلمەيدىغان بىر ئىش بولغاندىكىن، ئاللا تائالا بۇ ئىشنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك ئىنسانلاردا ئەۋج ئېلىپ كەتكەن بۇ جەمئىيەت خاراكتېرلىك بىر ئىش بولغاندىكىن، ئاللا تائالا بۇنى ھارام قىلىشتا بىر قانچە باسقۇچقا باش بۆلۈپ بۇنى نېمە قىلدى، ئۇنى تەدرىجىي ھالەتتە بۇنى ھارامچۇ قىلدى. مانا بۇ بىرىنچى خىل ئايەتنىڭ ئۆزىدە. بۇ ھاراقنىڭ ئۆزىنى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا گېپى ئەمدى. بۇ ئاللا تائالا مۇشۇ توغرا كەسكىن بىر ھۆكۈم قىلسا بولاتتى دېگەن، مۇشۇ ھاراقتا بىر-بىرسى ئۇرۇپ، مۇشۇنداق بىر-بىرسى چۆرۈشۈپ، مۇشۇنداق ھەر خىل ئىشلارنى قىلىشىپ قىلغاندىن كېيىن، بۇ ئىنساننىڭ ئەسلى تەبىئىتى توغرا كەلمەيدىكەن دېگەن ۋاقىت ئۆزىدە مانا بىرىنچى قېتىمدىكى مانا بۇ ھاراق توغرۇلۇق بۇ ئايەت، يەنى، سۈرە بەقەرىدىكىمۇ مۇشۇ ئايەت چۈشۈپ، وفيها منافع للناس دېگەن ئايەت چۈشۈپ، ۋە بۇنىڭدا مانا نېمە بار؟ گۇناھ. إثم كبير. ۋەلىكىن بۇنىڭدا ئىنسان ئۈچۈن جىق بىر مەنپەئەتلىك نەرسە بار دېگەن ئايەتچۇ چۈشىدۇ. چۈشكەندىكى بۇ كۇپايە قىلمىدى، كەسكىن بىر ھۆكۈم قىلسا بولدى دېگەن ۋاقىت ئۆزىدە يەنە ئىككىنچى ئايەت چۈشۈپ، ولا تقربوا الصلاة وأنتم سكارى. سىلەر ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەست ھالەتنىڭ ئۆزىدە نامازغا نېمە قىلماڭلار، يېقىنلاشماڭلار، ناماز ئوقۇماڭلار دېدى. شۇ ۋاقىت ئۆزىدە ھەر ئادەمنىڭ ئۆزى مەسچىتنىڭ نېمىسىدە تۇرۇپ، كىم ھاراق ئىچتى، ھاراق ئىچمىدى دېگەننى ئوقۇپ، ئاندىن كېيىن ھاراق ئىچمىگەن ئادەم بولسا، جامائەتكە ناماز ئوقۇيدىغان ھالەت شۇ شەكىللەندى. يەنە بۇ ئىشنىڭ ئۆزى بولمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، يا ئاللا، بىزگە بۇ ھاراق توغرۇلۇق كەسكىن بىر ھۆكۈمنىچۇ چۈشۈرگەن بولسىكىن دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ئاندىن ئۈچىنچى قېتىمدا مانا، يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر دېگەن سۈرە مائىدىدىكى بۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن، لعلكم تفلحون، فهل أنتم منتهون بۇ ئايەتنىڭ ئاخىرىدا. مانا، إنما الشيطان دېگەن ئايەت بۇ ئايەتنىڭ ئاخىرى. ئاندىن ئاندىن كېيىن شۇ ۋاقىتتا فهل أنتم منتهون دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا، بىز، يا ئاللا، بىز رەسمىي ئەمدى ياندۇق، رەسمىي شاپى كەسكىن بىر ھۆكۈمچۇ بولدى، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، ھاراقنىڭكى ھارام بولۇشى مانا مۇشۇنداق تەدرىجىي ھالەتتە ئۈچ باسقۇچ بىلەن مۇشۇنداقچۇ ھارامچۇ قىلىنغان. مانا بۇ ئايەتنى دېيىشنىڭ سەۋەبى ئىمام بۇخارىينىڭكى مانا مۇشۇ شۇ. يەنە دېمەك، مۇشۇ ئايەتكە ئاساسەن قۇرئانى كەرىمدە ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكى مۇشۇنداق ئۈچ باسقۇچ بىلەن نېمە قىلىنغان، ھارامچۇ قىلىنغان. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى ئىچكەن بولسا ئۇ ئادەم ھاراقنى دۇنيادا. دۇنيادا ھاراقنى ئىچىپتۇ. ئانىڭدىن كېيىن ئىچسە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ھاراق ئىچكەنلىكتىن نېمە قىلماپتۇ؟ تۆۋە قىلماپتۇ. تۆۋە قىلماي شۇ پېتى ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، مانا مەھرۇم قالىدۇ بۇ ئادەم. شۇ ھاراقنى، ئاخىرەتتىكى ھاراقتىن نېمە قىلىپ قالىدۇ؟ ئاخىرەتتىكى ھاراقنى ئىچىشتىن مەھرۇمچۇ قالىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزىدە شۇ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بىر ئادەم دېگەننىڭ ئۆزىدىن بۇ يەردە مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزىچۇ بۇ يەردە مۇراد. بۇ ھەرگىز بۇ ھېلىقى كاپىر، مۇناپىق مۇرادچۇ ئەمەس. نېمىشقا؟ ئۇلارغا ئالدى بىلەن ئىمان ئېيتىش، 100% ئىمان ئېيتىش، بۇ مۇكەللەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى، ئۇنىڭدىن كېيىن مانى قىل، مانى قىلما دەپ، ئۇنىڭ ئەھكامىنىڭ بىرىنچىسى ناماز. ناماز ئوقۇيسىز، ئاندىن كېيىن سىزنىڭكى ئىسلام دىنىغا كىرگەنلىكىنىڭ ئىپادىسى شەكىللىنىدۇ. بۇ ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى ئۇ؟ ئاساسىي رۇكنى دېگەن بۇ ئەھكام كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھارام، ھالال دېگەندەك شۇ كېلىدۇ. بۇ يەردىكى مۇراد پەقەت مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئەر-ئايالنىڭ ئۈستىدىچۇ دەۋاتىدۇ. يەنى ھەر قانداق بىر ئەر-ئايال مۇسۇلمان بولغان كىشىنىڭ ئۆزى ما دۇنيانىڭ ئۆزىدە بىر ھاراق ئىچىپ سالسا، ئەسلى بۇلارغا بۇ ھاراق نېمە ئىدى؟ ھارام ئىدى. ئەمدى ئاشۇنداق ئىچىپ سېلىپ، ئاندىكى بۇ ئادەم ئۇنىڭ خاتالىقىنى ئۇقۇپ تۇرۇپ، ئاندىكى تۆۋە قىلماپتۇ. تۆۋە قىلماي، نېمە ئىدى دەپ ئاشۇنداقچە ئۆتۈپ كېتىپتۇ. ئۆتكەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاخىرەتكە كەلگەن ۋاقتىدا ئۇ ئادەم ئاخىرەتتىكى، جەننەتتىكى شۇ نېمىنى، ھاراقنى ئىچالمايدۇ. ئۇنىڭدىن مەھرۇم قالىدۇ، دەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭ نېمىسى نېمە؟ بۇ يەردە بىر قانچە ئۆلىمالىرىمىزنىڭ شەرھىسى بار، چۈشەنچىسى بار. بۇنىڭدا ئاخىرەتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاخىرەتتىكى ئىچىدىغان ھاراقتىن مەھرۇم قالىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى جەننەتكە كىرەلمەيدۇ. يەنى جەننەتكە كىرەلمەيدۇ دېگەنلىكتىن، ئۇ چاغ دىندىن چىقىپ كەتمەيدۇ، باشقا ئايەت ھەدىسكە ئاساسەن. بۇ ئادەم قانداق قىلغان گەپ؟ مانا شۇ جەننەتكە كىرەلمەيدۇ، يەنى جەننەتكە مەلۇم مۇددەت كىرەلمەي، ئۇنىڭدىكى شۇ ئۆتكۈزگەن شۇ جىنايەتنىڭ قارشىلىقىدا دوزاختا كۆيۈپ، ئاندىن كېيىن بۇنىڭ جىنايىتى تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن جەننەتكە نېمە قىلىدىغان گەپ؟ كىرىدىغان گەپ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا مۇشۇنداقچۇ قارايدۇ. يەنى ئاخىرەتتىكى شۇ ھېلىقى نېمىنى، ئاخىرەتتە بولغان، جەننەتتە بولغان شۇ ھاراقتىن مەھرۇم قالىدۇ دېگەن گەپ. يەنى ئۇ ھاراق نەدە ئىدى؟ مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بىر قانچە توغرا، بىر قانچە ئايەتنىڭ ئۆزىدە مانا جەننەت ئەھلىنىڭ ئۆزىگە نېمە بار ئۇ؟ مانا ھاراق ناھايىتى لەززەتلىك، سائىغان، لىششارىبىن، يەنى ئىچكەن ئادەم ناھايىتى ماس كېلىدىغان مۇشۇنداق بىر نېمە بار؟ مانا ھاراق بار. ئۇ ھاراقنىڭكى ئۆزى مۇشۇنداق ئېقىپ تۇرىدۇ. بۇنىڭكى لەززىتى دۇنيانىڭكىدەك ئۇنداق بېشىنى قايتۇرۇپ، ئۇنداق بىر بېشىنى ئاغرىتىپ قالىدىغانچۇ ئەمەس. بەك لەززەتلىك، بەك تاتلىق بولغان نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ شاراب دېگەن نېمە بار؟ ئايەت بار مۇشۇ مەزمۇندا. ئۇنداق بولغاندىكىن بۇ مەزمۇندا ئۇ ئىچالمىغاندىكىن، دېمەك، ئۇ ئادەم ئۇ يەرگىچۇ كىرەلمەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. چۈنكى ھاراق ئىچىشنىڭكى ئۆزى بىلەن بۇ ئادەم دىندىن چىقىپ كەتمەيدۇ. دىندىن چىقىپ كەتمەيدۇ. يەنى مەلۇم مۇددەت ئۇ ئادەم ئۆزىنىڭكى جىنايىتى تۈگەتكەن قەدەر جەننەتكە نېمە قىلالمايدىغان گەپ، كىرەلمەيدىغان گەپ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتكە كىرىشتىن، بۇ جەننەتكە كىرىشتىن شۇ نېمە قىلىپ قالىدۇ، جەننەتتىكى شۇ ھاراقتىن مەھرۇم قالىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇنداق جىنايەتنى تۈگىتىپ، باشقا جىنايەتلەر بولسا، ئۇنى تۈگىتىپ جەننەتكە كىرگەندىن كېيىن، جەننەتتىكى كىشىلەرگە بېرىلىدىغان ئاللا تائالانىڭكى ئەڭ چوڭ نېمەتلىرىنىڭكى سانىچۇ يوق. شۇنىڭ ئىچىدە مانا ھاراق دەيدىغان بىر نېمىتىچۇ بار. بۇ ھاراق دېگەن ئالاھىدە بىر نېمە، بۇ ئىنئام ھەم ئېھسان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئۆزى شۇ جەننەتكە كىرسىمۇ، بۇ ئادەم بۇ ھاراق ئىچىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشتىنچۇ ئۇنىڭدىن مەھرۇمچۇ قالىدىغان گەپ. ئۇنى ئىچالمايدىغان گەپ. ئۇنى ئىچالماي قالغان گەپ. قالغان ئادەم شۇنداق ئىچىپ تۇرسا، ئۇ ئادەم ئاشۇ بوينىنى قىسىپ باياتىشى تۇرىدىغان گەپ. قانداقكى ما دۇنيادا مەن ئوبدان كىشىلەر ياكى مەلۇم بىر كىشىلەرنىڭ ئۆزى بىر ئىشنى قىلىپ ئاشتا يەپ ئاشتا قالغان بولسا، يوق ئادەمنىڭ ئۆزى مەھرۇم قىلىپ، ئۇنى ئىشلەپ قىلسىمۇ قىلالتى. ئۇ ئاشتا قىلالايتتى. لېكىن ئۇنى قىلماي، ئاشتا يېگەن ئادەمنىڭكى چىرايىغا قاراپ ئاشتاق تۇرغاندەك، ئۇ يەردە نېمە قىلىدىغان گەپ؟ ئاشتاقچۇ تۇرىدىغان گەپ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولسا، پەيغەمبىرىمىز ئايەتكە ئاساسەن ھەم پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىگە ئاساسەن، شۇ جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى كۆڭلى تارتقان نەرسە بار. ۋە تەشتەھى ئەنفۇسۇھۇم بىما دېگەن ئايەت. يەنە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆزى كۆرمىگەن، قۇلىقى ئاڭلاپ باقمىغان، مانا شۇ ئادەمنىڭكى قەلبىگە كېچىپ باقمىغان نەرسە بار. دېگەندىكى قەلبىگە قانداق بىر نەرسە كەلسە، ئاپتوماتىك ھالەتتە شۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردىكى كىشىلەرنىڭ ئۆزىگە بۇ نېمە دەيسىز دېسە، ئۇ چاغدا بۇ ھەدىسنىڭ ئۆزى، يەنى ئۇ جەننەتكە كىرگەن، ئۇ ھاراقكەش، ئۇ تۆۋە قىلماي كىرىپ قالغان ئادەمنى تۆۋىنى تۈگىتىپ، يەنى جىنايىتىنى تۈگىتىپ كىرگەن ئادەمنى، يەنى ئۇ ئادەمنىڭكى تەبىئىتى بۇ ھاراق ئىچىشىنى نېمە قىلمايدىغان گەپ، تارتمايدىغان گەپ. ئۇنىڭدىن نېمە قالىدۇ؟ مەھرۇم قالىدۇ. يەنى ئۇنداق بىر سېزىمچۇ يوق. بۇنى ئاللا تائالا ئەۋەتىدۇ دەيدۇ. ئۇنداق بىر نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن، ۋاي ئىچىپتىمەن، ئىچمەپتىمەن دەپ ئاشتاقچۇ تۇرىدىغان گەپ. ئۇ نېمە قىلمايدىغان گەپ. مانا مۇشۇنىڭدىن نېمە قالىدۇ؟ مەھرۇمچۇ قالىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى مەھرۇم قالىدۇ دەيدۇ. يەنى بىر ئادەم دۇنيادا مۇشۇنداق ھاراق ئىچىپ، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، مانا جەننەتتىكى ئەڭ چوڭ مۇكاپاتنىڭ بىرسى بولغان ئاشۇ يەردىكى ھاراق ئىچىشتىن نېمە قالىدىكەن؟ مەھرۇم قالىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەردىكى ئاشۇنداق چوڭ بىر نېمەتتىن مەھرۇم قالماسلىقىمىز ئۈچۈن، مانا ھاراقتىن ئىبارەت بولغان بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى بۇ دۇنيادا ئىچمەسلىكىمىزچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ، ئىككىنچى ھەدىس. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا سەئىد ئىبن مۇسەييەب، شۇنداق دەپكى، جەزمەن سەئىد ئىبن مۇسەييەب ئاڭلىدى ئەبا ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلتۈرۈلدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەن ئول بىر كېچىدىكى مەن ئىسرا قىلىندى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسرا قىلىندى. نەدە كەلتۈرۈلدى دېسە، ئىلا دېگەن جايدا. ئىلا دېگەن جاينىڭكى بۇرۇنقى ئىسمىنىڭكى ئۆزى نېمە؟ ئىلا. ھازىرقى ئىسمى نېمە؟ بەيتۇل مۇقەددەس، يەنى قۇدۇس دېگەن ئاشۇ نېمە ئۇ ئىسىم. ئەمدى شۇ ئىلا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسرا قىلىنىپ، يەنى مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ ئاپارغان. ئاپارغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىسرا دەيدۇ. بۇ قۇرئانى كەرىمدە سابىت بولغان ئەسرا بىئەبدىھى دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن سابىت بولغان نېمە بۇ ھۆكۈم. سابىت بولغان ھۆكۈم بولغاندىكىن، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاشۇ بەيتۇل مۇقەددەسكە شۇ ئاپارغان ئاللا تائالا. شۇ بەيتۇل مۇقەددەس ئاپارغان ۋاقتى، ئىسرا قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىلادا ئىككى قاچىنى، ھاراق ۋە سۈتتىن بولغان ئىككى قاچىنى كەلتۈرۈلدى. شۇ يەردە شۇ نېمە قىلدى؟ كەلتۈرۈلدى. كەلتۈرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىسىگە قارىدى. مۇنداق شۇ قاراپ قارىدى. ئاندىن كېيىن مانا ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئىككىسىنىڭكى ئۆزىدىكى ئىچىدىن سۈتنى ئالدى. سۈتنى ئالغاندىن كېيىن سۈتنى ئېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىچتى دېگەن گەپ. يەنى باشقا ھەدىسچۇ بار. شۇڭا سۈتنى ئالغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر جىبرىئىل ئەلەيھىسسالام دېدىكىن، ئەلھەمدۇلىللاھىللەزى ھەداكە لىل فىترە دەپتۇ. مانا ھەمد ئاللاغا، مانا ئاللاغا شۈكۈر بولسۇن، شۈكۈر بولسۇنكىن، مانا ئاللا تائالا سېنى پىترەتكە ھىدايەت قىلدى. يەنى ئەسلى ئىنساننىڭكى تەبىئىتىگە ماس كېلىدىغان بىر نەرسە كېرەك بولغان، شۇ نەرسىگە، يەنى سۈتكە نېمە قىلدى سېنى؟ شۇ پىترەت، يەنى ئەسلى ئىنساننىڭ تەبىئىتىگە ماس كېلىدىغان، ئاللا تائالانىڭ ئەسلى ياراتقان نېمە ئۇ؟ مۇسۇلمان بولۇش. بۇ تەبىئىي ساغلام بولغان بىر نەرسىگە نېمە قىلدى؟ سېنى ھىدايەت قىلدى، دەپ، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىپ كەتتى ما يەردە؟ ئاللا تائالاغا شۈكرى ئېيتىپ كەتتى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر كىشىنىڭ ئۆزىگە مۇشۇنداق بىر ياخشىلىق، ئوبدان بىر نېمەت ئاشۇنداق يەتكەن بولسا، دەرھال ئۇنىڭ ئارقىدىن ئاغزىدا بولسىمۇ مۇشۇنداق شۈكۈر قىلىش نېمە ئىكەن ئۇ؟ ناھايىتى ياخشى ئىكەن. ئەمدى ئەگەر ئالغان بولساڭ سەن، ھاراقنى ئالغان بولساڭ، ئېزىپ كېتىدى، سېنىڭ ئۈممىتىڭ نېمە قىلىپ كەتتى؟ ئېزىپ كېتىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگەر شۇ ۋاقىت ئۆزىدە ھاراقنى ئالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈممەتلىرى ئېزىپ، مانا ھازىرقى يەھۇدىي، خىرىستىيانلاردەك توغرىنى تاپالماي، خاتانىڭكى ئۆزىنى بىزنىڭكى ئاللادىنچۇ بىزگە چۈشۈرگەن دەپ تەۋرات، ئىنجىللارنى ئۆزىنى ئاشۇنداق ھازىرقىدەك ئاشۇ ئېتىقاد قىلىپچۇ ئۆتىدىغان گەپ. مانا ئۇلارمۇ ئۆزى ئۇقماي خاتا نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى توغرا دەپ ئېتىقاد قىلىپ مۇشۇنداقچۇ كېتىپ بارىدۇ. مۇشۇ ئېزىزنىڭ ئۆزىچۇ شۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. چۈنكى ھاراقنى ئىچتى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئۇ ئادەمنى، ئۇ ئادەم ئاللا تائالا بەرگەن ئەقىل، ئەڭ قىممەتلىك نەرسە-كېرەكنى بولغان ئەقىلنىڭكى ئۆزىنى نېمە قىلدى، ئۇنى ئىشلەتمىدى دېگەن گەپ. ئۇنى توستى دېگەن گەپ. توسقاندىن كېيىن ئۇ ئەقىل يوق بولغاندىن كېيىن ھايۋان بىلەن ئىنساننىڭ ئوتتۇرىسىدا ئالاھىدە پەرق ئېتىپ تۇرغان، ئايرىپ تۇرغان نەرسە نېمە ئۇ؟ ھاراق. نېمە؟ ئەقىل. مانا ھايۋاندا ئەقىل يوق، شۇڭا ھەممە نەرسىنى قىلىدۇ. ئۇندا خىجىل بولۇش يوق، ھايا يوق، ھېچقانداق بىر نەرسە يوق. ھېسىل بولغان گەپ. ئىنساندىن بار، ئەقىل بار. ئەقىل بولغاندىن كېيىن بۇنى ئويلاپ، ما دېگەن مانداق ئىش، ئانداق ئىش دەپ، بۇنىڭكى ماۋۇ سەت ئىش، ما دېگەن مۇۋاپىق ئىش، ياخشى ئىش دەپ ئۇنى نېمە قىلالايدۇ، ئۇنى ئۇنچە بىلالايدۇ. بىلالىغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئەقلىنى ئېتىۋاتقاندىن كېيىن ئاشۇنداق ھاراق ئىچىش توغرىسىدا، ئۇنىڭ كېيىن ئىشلىمىگەندىن كېيىن قانداق بولغان گەپ؟ ئېزىپچۇ كېتىدىغان گەپ. مانا ھازىرقى ئىنسانلارنىڭكى مۇشۇ نېمىسىگە قارىساق، مانا مۇشۇنداق ئېزىش ئارقىلىق ئاندىن بىر ئازدىما، ئازغاندىن كېيىن ئازغاننىڭ ئۈستىگە ئازدى دەپ، ئاندىن كېيىن ئۇنىڭكى قاتارىدا ھەرگىز ھەقنى ئاڭلاپ نېمە قىلمايدىغان، تونۇمايدىغان ھالەتكە كېلىدىغان گەپ. مانا ئەگەشتى بۇ زۆھرىگە مەمەر ۋە ئىبنى ھادى، ئوسمان ئىبن ئۆمەر، زۇبەيدىر زۆھرىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى دەيدۇ ئەمدى. ياكى شۇئەيب، شۇئەيبكە ئەگەشتى دەيدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا مۇسۇلمانلارغا ھاراق ئىچىشنى، ھاراق ئىچىشنىڭكى ئۆزىنى ھارام قىلىشنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى مەن ئۈممىتى مۇھەممەدىگە ئالاھىدە ئىنئام ۋە ئېھسان قىلغانلىقىنىڭ نېمىسى ئۇ؟ ئىپادىسى. بۇ نېمە ئۇ؟ چوڭ بىر رەھمەت ئاللانىڭكى. ئەنەس رەزىياللاھۇ تائالادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر ھەدىسنى ئاڭلىدىمكى، مەن سىلەرگە بۇ ھەدىسنى مەندىن باشقا ئادەم نېمە قىلىپ بەرمەيدۇ، سۆزلەپ بەرمەيدۇ. ئەمدى ئۇنداق دېيىشنىڭ ئۆزى، چۈنكى ئەنەس رەزىياللاھۇ تائالا ناھايىتى ئۇزۇن ئۆمۈر كۆرگەن. شۇ ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرى كەلگەن ۋاقتى ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ تائالادىن باشقا بىر ساھابىمۇ قالمىغاندەك، شۇ ئۆزى ياشىغان ۋاقىتتا، شۇ ياشىغان شۇ رايوننىڭ ئۆزىدە. شۇڭا بۇ گەپنى دېيىشلىك سەۋەبچۇ شۇ. مېنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئادەم سىزگە سۆزلەپ بەرمەيدىغان بىر گەپ دەپ بېرىمەن دەيدۇ. ئۇ قاۋۇ، ئۇ شۇكى، دېدى پەيغەمبەر، قىيامەتنىڭكى شەرتلىرىنىڭ قاتارىدىندۇر. ئەمدى شەرت دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇنىڭكى جەمئىسى ئەشرات دېگەنچۇ گەپ قىلىدۇ. گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە شەرت، ئەشرات، يەنى شەرت دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىش بولغان بولسا، ئۇنىڭكى ۋۇجۇدقا كېلىشى ئۈچۈن ئىككىنچى بىر ئىشقىچۇ قاراپ قالىدۇ. ئۇ ئىككىنچى ئىش بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىش ۋۇجۇدقا چىقىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى شەرت دەيدۇ. يەنى قىيامەتنىڭ شەرتلىرىدىندۇر دېگەن گەپ. قىيامەت بولۇشنىڭكى ئالدىدا جەزمەن بولىدىغان بىر ئىش بار. قىيامەتنىڭ بولۇشى شۇ ئالدىدا بولغان ئىشقىچۇ باغلىق. ئۇنى بېسىپ ئۆتىدۇ، ئۇ بولىدۇ. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ قىيامەتچۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئاندىن بولغاندىن كېيىن، مانا قىيامەت بولۇشنىڭكى ئالدىدا بولىدىغان بىر نەچچە مۇھىم ئىشلار بار. ئۇ بولمىسىچۇ قەتئىي بولمايدۇ. بىرىنچىسى، شۇكى ئاشكارا بولغان جاھىللىق. قىيامەت يېقىنلىشىپ قالغان ۋاقتىدا جاھىللىق ئومۇملىشىپ كېتىدۇ دەيدۇ. بىلىمسىزلىك. ۋە ئىلىم ئازلاپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھازىر قاراپ باقساق، ھازىرقى ئەھۋاللارغا چۈشەمدۇ بۇ ھەدىس؟ يەنى ھازىر ئىنسانلارنىڭكى مۇشۇ ئىلىم تەرىپىدە بولغان مانا ئەھۋالى بەك يۇقىرىپ كەتتى. چۈنكى مانا ئىنسانلارنىڭكى ئاساسەن سەۋىيەسىز ئىنسانلار نېمە قالدى؟ يوق دېگەن دەرىجىلىك. ھەممىسى سەۋىيەلىك، بىر نەرسە بىلىدىغانچۇ بولۇپ كەتتى. ئۇنىڭدىن باشقا، مانا ھەر رايوننىڭ ئۆزىدە مانا باشلانغۇچ مەكتەپ، ئۇندىن باشقا ھەر خىل مانا چوڭ ئالىي ئىلىم يۇرتلىرى ئاشتاقچۇ ئەۋجەپ كەتتى. ئەۋجەپ كەتكەندىن كېيىن، دېمەك، بۇ ھەدىس نەگە قارىتىلدى؟ بۇ ئىلىمدىن نېمە مۇراد؟ نېمىگە بولغان جاھىللىق دېسە، بۇ يەردىكى جاھىللىق بۇ ھازىرقى مانا پەننىي ئىلىمدىن ئىبارەت بولغان دۇنياۋى ئىلىم ئەمەس. يەنى نېمىگە؟ يەنى دىنىي ئىلىمگە بولغان جاھىللىق، نادانلىق ئەۋجەپ كېتىدۇ دەيدۇ. بۇ ئاشكارا بولۇپ كېتىدۇ. يەنى ھەممە نەرسە شۇنداق ناھايىتى ئاسان، شۇنداق بىلەي دېسە ئىمكانى بار تۇرۇقلۇقۇن، شۇ ئادەم بۇنىڭغا ئەھمىيەت بەرمەي، ئاخىرەتنىڭ ئىشىغا ئەھمىيەت بەرمەي، بۇ ئادەمنىڭ ئىشى قانداق بولىدىغان گەپ؟ دۇنيانىڭ ئىشى بەك مۇھىم. پۇل تاپمىسام بولمايدۇ، ياشىمىسام بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئۆزى ۋە بالىلىرىنىڭ ئۆزىنى دىنىي تەرەپتىن ئوقۇتماي، ئۇنىڭكى غەيرىي بولغان، زىددى بولغان ئىلىمنىڭكى ئۆزىنى ئۆگىتىش ئارقىلىق دىندىن بولغان ساۋاتسىزچۇ قېلىپ قالغان گەپ. مانا ھازىرقى ئەھۋال شۇ. ھازىرقى ئەھۋالغا قاراپ باقايلى. مانا جىق ئادەملەرنىڭ ئۆزى دىنىي تەرەپتىن بولغان مەلۇماتنى شۇ بىلمەيدۇ. نېمە قىلمايدۇ ئۇنى؟ بىلمەيدۇ. ئەگەر بىلگەن بولسا، بۇنداق ھالەتچۇ قالمايدىغان گەپ. ئاندىن كېيىن مانا ئىلىم ئازىيىپ كېتىدۇ. بۇ يەردە نېمە ئىلىم مۇراد؟ دىنىي ئىلىم. قۇرئان ۋە ھەدىسنى ئاساس قىلغان نېمە ئۇ ئىلىم. شۇنىڭدەك ئىسلام دىنىمىزدىكى تەلىماتى. مانا مۇشۇنداق ئىمكانىيىتى بار بىر دەۋرنىڭ ئۆزىدە ھەممە نەرسىنى قۇلاقتا ئاڭلامدۇ، كۆزى كۆرەمدۇ ياكى بىر يەرگە بېرىپ ئوقۇمدۇ، ھەممە ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە يەردە ئىمكان بار. مۇشۇنداق تۇرۇقلۇق بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى تەلىماتى، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇنى بىلمەيدىغان ئادەملەر ناھايىتى نېمە ئۇ؟ جىق. نېمە ئۇ جىق؟ مانا مۇشۇ ئەھۋاللارغا قاراپ، مۇسۇلمانلارنىڭ مۇشۇ ئەھۋاللارغا چۈشۈپ قالغان ئەھۋالىغا قارىغان ۋاقتىمىزدا، مانا بۇ دىننى بىلمەسلىكنىڭ ئۆزى. ھەرگىز دىنىمىزنىڭ ئۆزى، ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى قالغان دىنلاردىكىدەك ئۇنداقچۇ ئەمەس. ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى ھازىرقى مەن مۇسۇلمان دەۋاتقان ھالەت كىشىلەرنىڭ ئۆزىنى ھەرگىز بۇنداق ھالەتكە بولۇڭ دەپ بۇيرۇغان ئەمەس، ھەم ئۇ تەلىماتنى شۇ بەرمەيدۇ. نېمە بەرمەيدۇ؟ يەنى دېمەك، بۇ ئىنسانلار نېمە قىلماپتۇ ئۇنى؟ بىلمەپتۇ دېگەن گەپ. نېمە قىلماپتۇ؟ بىلمەپتۇ. قولىدا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھەممە نەرسە بار. قايسى مەزمۇننى قىلسا بولىدۇ؟ قۇرئانى كەرىم مانا ھەممە يەردە بولۇپ كەتتى. ئۆينىڭ ئىچىدە ئەمەس، قولىدىكى تېلېفوندىن تارتىپ نەدە قارىسا ئۇچۇ بولۇپ كەتتى. مانا مۇشۇنىڭ ئەھمىيەت بەرمەيدۇ. ئەھمىيەت بەرمەي نېمە قىلىدۇ؟ بۇ ئىشلار نېمە ئىشمىتى دەپ ھەممىسى دۇنياۋى ئىلىمنى يۈزى ئوقۇپ، بۇنىڭغا يۈزلىنىپ كېتىپ، ئۇنىڭغا ھەممە ئادەم يەنە ئۇنى ئەھمىيەت بەرمەيدىغان، ئۇنى ياخشى كۆرمەيدىغان مۇشۇنداق ھالەت بولۇپ كەتتى قىيامەتتە ئاخىرلاشقاندا. مانا ھازىرقى دەۋر شۇ. ۋە ئاشكارا بولىدۇ زىنا دېدى. زىنا ئاشكارا بولىدۇ. چۈنكى زىنانىڭكى زىنا ئىكەنلىكىنى ئاساس ئۇقتۇرىدىغان قانۇن قايسى قانۇن؟ يەر شارى خاراكتېرلىك ئىسلام دىن. ئىسلام دىنىمىزدىن باشقا، مەسىلەن، يەھۇدىي، خىرىستىيان ئۇ ئازراق بولسىمۇ، لېكىن ئۇنچىۋالا ئەمەس، ئۇ ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن. ئۇنىڭدىن باشقا قانۇننىڭكى ھەممىسى زىنانىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەركىنلىك، مۇھەببەت، پىكىر ئەركىنلىك، جىسمانىي ئەركىنلىك، ئۆزى قانداق قىلسا ئاشۇنداق يۈرسە بولىدۇ دەپ، مانا بۇنىڭكى ئۆزىنى ئالاھىدە بۇ مەدەنىيەت قىلىپ نېمە قىلىۋاتىدۇ ھازىر كۆرسىتىۋاتىدۇ. بۇ نېمە؟ ئېغىر دەرىجىدە بۇزۇلۇش. شۇنداق بولغاندىكىن، بۇ زىنانى دېگەن گەپ، زىنانىڭكى ھارام ئىكەنلىكىنى ئىسلام دىنىمىز قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللا ئاللىماقاچان بەكەتكەن، ئۇنى بىلمىگەندىكىن زىنا ئىكەنلىكىنى قانداق قىلىدىغاندىكىن، ئاشۇنداق يۈرىدىغان گەپ ئېشەكتەك. يەنە بىرسى ئاندىكىن ھاراق ئىچىدۇ، ئىچىدۇ دەيدۇ. ھاراق ئىچىدۇ دەپ كېتىدۇ. چۈنكى ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكىنى ھەممە ئادەم بىلىدۇ. مەن مۇسۇلمان دېگەن ئادەم. شۇنداق تۇرغۇن يەنە ئىلىمدىن، دىنىي ئىلىمدە بولغان مەلۇماتنىڭ ئۆزى بۇ يەردە جاھىللىشىپ، ئۇنىڭغا ئاقىۋەتتە قانداق جازا كېلىدىغانلىقىنى ئۇقماي، يا ئۇقسىمۇ ئۇنى ئەھمىيەت بەرمەي، شۇڭا قانداق قىلغان گەپ، دۇنياغا بېرىپ كېتىپ، ھاراقچۇ ئىچىپ كېتىدىغان گەپ. ئاخىرەتتە مانا قىيامەت يېقىنلاشقان مۇشۇنداق ئىش شۇ بولۇپ كەتتى ھازىر شۇ ئەنە. بۇ ھاراقنىڭكى نېمە قىلىپ بارسا، مەن مۇسۇلمان دەۋاتقان يەرنىڭ ئۆزىدە ھاراق ساتىدىغان دۇكانلار، مانا ئاشۇ كوچا-كوچىدا يۈرگەن ئادەمنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭكى ئۆزىنى ھازىر مەدەنىيەت دەپ مۇسۇلمانلارغا تېڭىۋاتقانلىقىنى ئۈچۈن كۆرۈۋاتىمىز يەنى. ۋە ئەر كىشىلەر ئازلاپ كېتىدۇ. ئاياللار كۆپىيىپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاخىرى قىيامەت يېقىنلاشقان ۋاقىت ئۆزىدە ئۇرۇش جىق بولغان گەپ. چۈنكى دۇنيادا مەنپەئەت تالىشىپ، ھەر ئادەم ماكان زېمىننى تالىشىپ ھەم مەنپەئەتنى تالىشىپ، بىر-بىرسىگە ئۇرۇشقان ۋاقتىدا، ئۇرۇشقان ئادەمنىڭكى كۆپىنچىسى كىم بولىدۇ؟ ئەرلەر بولىدۇ. ئەرلەر ئۆلۈپ كېتىدۇ. ئاياللار ئاز قالغان گەپ. نېمە؟ ئاياللار جىق بولۇپ قالغان گەپ. تول مۇشتاق چوپ قالغان گەپ. مانا تارىختا بولۇۋاتقان ئۇرۇشنىڭكى كۆپىنچىسى كىم قىلدى؟ ئەرلەر قىلدى. ئەرلەر قىلغاندىن كېيىن ھەر ئۇرۇشنىڭكى ئارقىسىدا شۇ ئۇرۇش تۈگىگەندىن كېيىن دەرھال شۇ جەمئىيەتتە ئاياللارنىڭكى كۆپ ئىكەنلىكى، ئەرلەرنىڭ ئاز ئىكەنلىكى بۇ يەردە نېمە ئۇ؟ ئىسپاتلاندى. يەنى بۇنداق، يەنى دېمەك، بۇ يەردە ئەرلەر ئاز قالىدۇ، ئاياللار كۆپىيىپ كېتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئۇرۇش جىق بولۇپ كېتىدىغان گەپ. يەنى بىر-بىرسىگە بولغان زۇلۇم جىق بولۇپ كېتىدىغان گەپ. ياكى بولمايدۇ، ئاپتوماتىك ھالەتتە ئىنسانلارنىڭ ئۆزى قانداق بولغان گەپ؟ مانا ئۇ، مەن تۇغىمەن دېسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئىختىيارىدا بولماي، ئاياللارنىڭ ئۆزى تۇغماسلىق بولۇپ، ئاندىن كېيىن تۇغقان ۋاقتىدا ئاياللار جىق تۇغۇلۇپ كېتىپ، قىزلار، ئوغۇللار ئاز تۇغۇپ قالغان، تۇغۇشنى ياخشى كۆرمەيدىغان ھالەت چوپ بار. كېلىپ قالىدۇ دېگەن گەپ، مانا ھازىرقى دەۋردە. قانداق؟ ئۆزىنىڭكى پۇشتىدىن چۈشكەن بالىنى ئۇنداق تەربىيەلەپ، قۇچاققا ئېلىپ، ئۇنداق ئەھمىيەت بېرىپ، ئۇنداق باقمايدىغان، ئەمما ئۇنىڭكى يەنە بىر ھايۋان بولغان ئىت، پىت دېگەندەك، مۈشۈك دېگەن نەرسىگە ئالاھىدە ئەھمىيەت بېرىدىغان بىر دەۋر كېلىپ قالدى دېگەن گەپ. مۇشۇنداق بولۇپ قالىدۇ. ھەتتاكى كۆپ بولۇپ مانا بولىدۇ، 50 دانە ئايالغا، ئۇ ئاياللارنىڭكى قەييۇمى بىر ئەر كىشى بولىدۇ. يەنى ئۇ ئاياللارغا ئىشنى قىلىپ بېرىدىغان، رەھبەرلىك قىلىدىغان، ئىشنى قىلىپ مانداق بوپتۇ، ئانداق بوپتۇ دەپ ئۇنى تەلىم-تەربىيە بېرىدىغان، مانا شۇ 50 دانە ئايالغا بىر دانە ئايال ئەرچۇ توغرا كېلىپ قالىدۇ. مۇشۇنداق بولغان ھالەت بولىدۇ، دەپ مۇشۇنداق دېدى. چۈنكى ئاياللار جىق بولدى دېگەن گەپ، بۇزۇق ئىش جىق بولدى دېگەن گەپ. چۈنكى ئىشنىڭكى ئاساسى، مانا ئاياللار تۈزەلسە، جەمئىيەت تۈزۈلىدۇ. ئەگەر ئاياللار بۇزۇلسا، جەمئىيەتمۇ بۇزۇلىدىغان گەپ. چۈنكى ئاياللار ئاساسەن ھەممە جەمئىيەتتە، ھەر قانداق يەردە ئىشنىڭكى تۈزۈلۈش ياكى نېمە قىلىشقا، ئوبدان بولۇشقا ئاساسەن ئاياللار مەركەزلەشكەن. شۇڭا مەن ئىسلام دىنىنىڭ دۈشمەنلىرى، شۇنداق ھەر قانداق دۈشمەن ئالدى بىلەن ئاياللارنى نېمە قىلىدىغان گەپ، تۇتىدىغان گەپ. ئاياللارنى ئاشۇنداق كۆتۈرۈپ، ئاشۇنداق پۈۋلەپ، ۋاي سىزنى مانا ئەزدى، قىۋاتتى، ھىجابنى سولىۋاتتى، سىزنى ئېزىۋاتىدۇ، ئۇرۇۋاتىدۇ، تەڭسىز بولدى دەپ قويسا، ئاندىن كېيىن بۇ ئاياللار ئاندىن كېيىن ھېسسىياتچان بولغاندىن كېيىن، ۋاي شۇنداق قىپتۇ دەپ بىچارە ئايالنىڭ ئۆزى قانداق قىلىۋاتىدۇ ھازىر؟ مانا كوممۇنىست، سوتسىيال دېگەن جەمئىيەتنىڭ ئۆزى ئەر بىلەن ئايال ھوقۇقتا باراۋەر دەپ ئاپىرىپ، كېچە-كۈندۈز ئوخشاش ئىشلىتىپ، ئۆيگە كىرگەندىن كېيىن يەنە ئاشۇنداق جاپا تارتقۇزۇپ، ئاشۇنداق قىلىۋاتقان گەپ. مۇشۇنداق نېمە ئۇ؟ مۇھىم. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، ھاراق ئىچىدىغان ئىشنىڭ ئۆزى، مەن مۇسۇلمان دېگەن جەمئىيەتنىڭ ئۆزى، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاخىرەت، يەنى ئاخىرەت ئاز قالغان، قىيامەت ئاز قالغان، ئوۋۇپ ئومۇلىشىپ كېتىدۇ دەيدۇ، ھارام بولسۇن. يەنە ئىبن شىھاب رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى، دېدى ئىبن شىھاب. ئاڭلىدىم مەن ئەبا سەلەمەتتىن، ئەبا سەلەمەت ئابدۇراھمان ۋە ئىبن مۇسەييەبتىن، دەيدۇ بۇ ئىككىيلەن. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، مانا زىنا قىلمايدۇ بىر زىنا قىلغۇچى. ئۇ بىر زاماندىكى زىنا قىلىدۇ. يەنى زىنا قىلىدىغان ۋاقىت ئۆزىدە بىر زىنا قىلمايدۇ. ۋاھالۇكى ئۇ نېمە ئۇ؟ مۇئمىن. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ بىر زىنا قىلغان ئادەم زىنا قىلمايدۇ. مۇئمىن ھالەتتە تۇرۇپ زىنا قىلمىغاندىن كېيىن زىنا قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇ مۇئمىن ھالەتتە قالمايدۇ دەيدۇ. ئىمان چىقىدۇ دەيدۇ. چۈنكى ئىمان نېمە دېگەن گەپ؟ ئىمان بۇ ھارامنى نېمىنى، زىنانىڭ ئۆزىنى ھارام دەپ قارايدۇ. ئۇنداقتىكى قىلماڭ دەيدۇ ئىمان. ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۇنىماي، ئۇنى قىلغاندىكى ئىككى زىت. زىت بولغاندىكىن، يەنى ھاراق نېمە قىلدى؟ زىنا قىلدى دېگەن گەپ. يەنى ئىمان يوق دېگەنچۇ گەپ بولىدۇ. يوقاپ كەتتى دېگەن گەپ. ۋە ئىچمەيدۇ بىر ئادەم بىر ھاراقنى، ئۇ بىر نېمە، بىر زاماندىكى ئىچىدۇ ئۇ ھاراقنى، ھاراقنى ئىچكەن ۋاقتىدا، مەن بىر ھاراق ئىچكەن ھاراقنى ئىچمەيدۇ، ۋاھالۇكى مۇئمىن. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ، بۇ ئادەم شۇ ئىچكەن ۋاقتىدا مۇئمىن ھالەتتە بولمايدۇ دەيدۇ. ھاراق ئىچكەن ۋاقتىدا. چۈنكى ھاراقنى مانا ئىسلام دىنىمىز مۇئمىن مۇسۇلمانلارغا نېمە دېدى؟ مەيلى ئەر بولسۇن، ئاياللارنىڭ ئۆزىگە بۇنى ھارام دېدى. بۇ ھارام دېگەندىن كېيىن ھاراملىقنى كىم بەكەتتى؟ نېمە؟ ئىمان. شۇ ئىماندىن ئىبارەت بولغان قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بۇنى شۇ بەكەتتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى قىلما دېگەندىن كېيىن ئۇ ئادەم قىلغاندىن كېيىن يەنە نېمە دېگەن گەپ بۇ؟ ئانى قىلماڭ دەپ تۇرسا، ما قىلسا، ئىككىسى نېمە ئۇ؟ زىت. ئاندىن كېيىن قىلمىغان ئادەمنىڭ ئۆزى مانا نېمە قىلدى؟ ئىمانى بار، ئۇنى قىلمىدى. قىلغان ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى ئىمانسىز ئادەمچۇ قىلىدىغان گەپ. مۇشۇنداق نېمە ئۇ ئېغىر. ۋە ئوغرىلىمايدۇ بىر ئوغرى، بىر ئوغرى ئۇ بىر زاماندىكى ئوغرىلايدۇ، ئۇ ئوغرىلىغان ۋاقتى ئۆزىدە. ۋاھالۇكى ئۇ نېمىدۇر؟ ئۇ مۇئمىندۇر. مۇئمىن ھالەتتە تۇرۇپ بىر ئوغرى ئوغرىلىق ئىشىنى چۇ قىلمايدۇ دەيدۇ. ئۇنداق چۇ قىلمايدۇ. مۇئمىنلىق ھالەتتە قىلماي، ئوغرىلىق نېمە ھالەتتە قىلىدۇ دېسە، ئىمانسىز ھالەتتە قىلىدۇ دەيدۇ. ئىمانسىز ھالەتتە شۇ قىلىدۇ دەيدۇ. دېگەندە دېدى ئەمدى ئىبن شىھاب. ۋە خەۋەر بەردى ماڭا ئابدۇلمەلىك ئىبن ئەبى بەكرى ئىبن ئابدۇراھمان ئىبن ھارىس ئىبن ھىشام. شۇنداق دەپتۇ، جەزمەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھېدىس بايان قىلىپ بەردى بۇ ئەبۇ بەكرى ئۇنىڭغا ئەبۇ ھۇرەيرىدىن. ئاندىن كېيىن دەيتتى. ئاندىن كېيىن دەيدۇ ئەبۇ ھۇرەيرە. بىرتى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قوشتى يۇقىرىقىلارغا. ئۇ يۇقىرىقى قاۋۇل، مانا ھاراق ئىچىش، زىنا قىلىش، ئوغرىلىق قىلىش دېگەن گەپ بىلەن بىللە، ۋەلا يەنتەھىبۇ نۇھبەتەن زاتە شەرەپىن يەرپەئۇن ناسۇ ئىلەيھى ئەبسارەھۇم فىھا ھىنە يەنتەھىبۇھا ۋە ھۇۋە مۇئمىن دېگەن گەپنى قوشۇپ قويدى. تۆتكە مانەسى قوشۇپ قويدى. يەنى دېگەن گەپ، مانا ئېلىپ قاچمايدۇ، بۇلاڭچىلىق قىلمايدۇ. بىر بۇلىنىدىغان نەرسىنى كېرەك، بۇلانغان نەرسىگە نۇھبەتۇن دېگەن ئۇنىڭكى مەپئۇل بولىدۇ. مانا ئىنتىھاب دېگەن گەپنىڭ ئۆزى ئېلىپ قېچىش. ئادەم قالاپ تۇرسا باستۇرۇپ ئاپىرىپ ئېلىپ قاچقاننى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىنتىھاب دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇنداق ئېلىپ قېچىش، بۇلاش دېگەن ئىشنى قىلمايدۇ، بۇلانغان بىر مالنىڭ ئۆزىنى، شەرەپنىڭكى ئىگىسى، كى، يەنى ئۇلۇغ، يەنى ئۆزىنىڭكى كۆزىنى كۆتۈرۈپ تۇرغان، ئاشۇنداق بىر ئۇلۇغ بىر نەرسە بولغان بولسا، ئۇنى قاراپ تۇرسا ئاپىرىپلا، ئۇنداق بىر ئادەم ئۇنداق نېمە قىلمايدۇ، ئېلىپ قاچمايدىكەن، يەنى كۆتۈرىدۇ ئىنسانلار ئۇ نەرسىگە ئۆزىنىڭكى نېمىنى، كۆزلىرىنى شۇ ئېلىپ قاچىدىغان مالغا نېمە قىلىپ كۆتۈرىدىغان گەپ. يەنى كۆتۈرۈپ مۇنداق مالغا قاراپ، قانداقتۇ دەپ ئاشتاق ئېلىپ قاچقان ۋاقتىدا قاراپ شۇ قىلىپ قالغان گەپ. مانا ئاشۇنداق ۋاقتىدا مانا ئېلىپ قېچىپ ئاشتاق بۇلاپ ئاشتاق قالغان ۋاقتىدا مانا بۇلىمايدۇ، ۋاھالۇكى نېمە ئۇ مۇئمىن. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ بۇنداق بۇلاش بىر ئىشنى چۇ قىلمايدۇ دەيدۇ. نېمە قىلمايدۇ؟ مانا قىلمايدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىستە مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكىن يەنە دېمەك، بۇ يەردىكى ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكى مانا ئەڭ نېمە چوڭ دەلىلنىڭ بىرسى مۇشۇ ھەدىس. مانا مۇشۇ ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق ئىمام بۇخارىي ھاراقنى قانداقكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئاشتا ھارام، نىجىس دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئىمان بىلەن ھاراق ئىچىشنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا زىددىيەت بار. ھاراق ئىچكەن ۋاقتىدا ئىمان چۇ قالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزىدىن ھەر قانداق مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم، مەن مۇئمىن، مۇسۇلمان دېمىسە مەيلى ئۆزىنىڭ ئىشى. ئۇ چاغدا جەزمەن ھاراقنى ئىچمەسلىك كېرەك دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ بۇنى شۇ كۆزلەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ زاھىرى مۇشۇ. ئەمدى بۇنىڭ ئىچىدە ئەھلى زاھىر دەۋاتقان، ئەھلى تەكپىر دەۋاتقان مۇشۇنداق بىر گۇرۇھ بار. گۇرۇھ بار ھازىرغىچە. بۇ خاۋارىج. بۇ خاۋارىجنىڭ ئۆزى مۇشۇنداق ھەدىسنىڭكى ئۆزىنى تۇتۇۋېلىپ، مۇشۇنداق ھەدىسنى تۇتۇۋېلىپ ۋە ئۇندىن باشقا ئايەتلەرنى تۇتۇۋېلىپ، شۇ ئايەتنىڭكى ۋە ھەدىسنىڭكى زاھىرىغا قاراپ، مانا بۇ ئايەت ۋە ھەدىسنىڭكى مۇشۇنىڭ ئۆزىگە قاراپ، ئۇنىڭدىن باشقا يەردىكى ئايەت يا ھەدىسكە قارىغىلى ئۇنىماي، كاللىسىنى ئىشلەتمەي، ئاپىرىپ بىر يەردىكى ئايەت تۇتۇۋېلىپ، ھەدىسنى تۇتۇۋېلىپلا، ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە دەيدۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ما ئايەتتە، مانا ھاراق ئىچكەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئىمان قالمايدۇ دېدى. ئۇنداق ئىمانى يوق، بۇ مۇرتەت، كاپىر. بۇ دوزاخ مەڭگۈ قالىدۇ. ئۇنداق بولسا بۇنى ئۆلتۈرۈش كېرەك. ئوغرىنىمۇ شۇنداق دېدى. بۇلاڭچىنىمۇ شۇنداق دېدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاراق ئىچكەن، زىنا قىلغان ئادەم مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنى قىلغان ئادەمنىڭ ھەممىسى مۇرتەت. بۇنى ئاپىرىپ دىندىن چىقىرىپ، ئاپىرىپ ئىسلام ھاكىمىيىتى بولسا، ھاكىمىيەتنى قىلسا، ئاپىرىپ كاللىسىنى كېسىپ، مۇشۇنداق قىلىمىز دەپ، مانا خاۋارىج ئەھلى زاھىرنىڭ ئۆزى بۇ مۇشۇنداق ھەدىسنى نېمە قىلىدۇ، ئۇنى شۇ ئاساسچى قىلىدۇ. بىز ئەھلى سۈننە ۋەل جامائە، ئەھلى سۈننە ۋەل جامائە ئۇ چاغدا نېمە قىلىمىز؟ بۇ ھەدىستىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باشقا ھەدىسلىرى بار. شۇنداق قۇرئانى كەرىمدە گۇناھى كەبىر قىلغان ئادەمنىڭ ئۆزى نېمە دېدى ئۇنى؟ مانا مۇئمىن دېدى. شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭ ھەدىسىدە بىر قانچە يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېسە، بۇ جەننەتنىڭ ئاچقۇچى بولىدۇ. بۇنىڭ بىلەن جەننەتكە كىرىپ كېتىدۇ. تۆۋە قىلغان بولسا جەزمەن جەننەتكە كىرىدۇ دېگەن باشقا بىر نەچچە نېمىلەر بار، ھەدىسلەر بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىس بىلەن ئۇ ھەدىس بىلەن مانا سېلىشتۇرۇش ئارقىلىق بۇ يەردە نېمە دېمەكچى دېسە، يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ھاراق ئىچكەن، زىنا قىلغان، ئوغرىلىق قىلغان، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئىمانى يوق دېگىنى كامىل ئىمانى يوق. يەنى كامىلنى تەقدىر قىلىمىز بۇ يەردە. يەنى ئۇ ئادەمنىڭ ئىمانى ناقىس. ئاجىز ئىمان. ئاجىز ئىمان بار، ئەمما ئۇ ئىمان كۈچكە كەلمىگەن گەپ. كۈچى يوق. كۈچى يوق بولغاندىن كېيىن ئاجىز ئىمان بولدى. بۇ يەردە ئىمانى يوق ھالەتتە ھاراق ئىچىدۇ، زىنا قىلىدۇ دېگەن گەپ. كامىل ئىمانى يوق ھالەتتە مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇ زىنا قىلغان گەپ، ئوغرىلىق قىلغان گەپ، ھاراق ئىچىدىغان گەپ. ئەمما ئىمان ئۆزى رەسمىي قۇرئانى كەرىمنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن ھەدىسكە ئاساسەن مۇۋاپىق كەلگەن بولسا، ئاللىماقاچان بۇ ئىشنى قىلمايتتى. بۇ ئىماننى چىقىرىۋاتىدىغان بۇ ئىش بىلەن ئىمان چىقمايدۇ. گۇناھ كەبىرىنىڭ. بۇنى چىقىرىدىغان مەلۇم نېمە بار؟ ئۇ چىقىرىدىغان جەزمەن ئىسلام دىنىمىزدا بەكىتىلگەن نەرسە بار. قانداقكى، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا تەۋھىد كەلىمىسى بىلەن ئىمانغا كىرگەندەك ۋە ئۇنىڭكى بىر قانچە شەرتلىرى بار، يەنى ئالتە دانە. شۇ نەرسە بىلەن بۇ ئادەم ئىمانغا كىرگەندەك، شۇ نەرسە كېرەكنى ئۆزى بۇ ئادەم ئىنكار قىلىپ، شەك قىلىپ ياكى مەسخىرە قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ بىلەن ئىماندىن چىقىپ كېتىدۇ. بۇنىڭدىن باشقا ئەمەل بىلەن نېمە قىلمايدۇ؟ ئۇ ئادەم ئۇنى يەڭگىل سانىمىسا، ھالال سانىمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ئۇنى ئىماندىن چىقىپ كەتمەيدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. بىز ئەھلى سۈننە مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچى قىلىمىز. ئەمما بۇنىڭدىن باشقا، يەنى ھازىر دېگىنىمىزدەك، خاۋارىج، ئەھلى تەكپىر، ئەھلى زاھىر دەۋاتقانلار، يەنى ئەقىل ھوشى تازا ئىشلىمەيدىغان ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇ ھەدىسنى ئېلىۋالغان گەپ. كىچىككىنە بىر خاتا ئىشنى كۆرسە، مەن كاپىر بولدى، دىندىن چىقتى، مۇرتەت دەپ مۇشۇنداق ۋەيرانچىلىق قىلىۋاتقان گەپ. بىزچۇ مۇشۇنداق قىلىمىز ئەمدى. يەنى دېمەك، مانا ھەدىسنىڭكى ھارام ئىكەنلىكىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئەڭ قاتتىق ھەدىس بۇ نېمە؟ بۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇنى تەپسىلىي چۈشىنىشتە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىنى چۈشىنىشتە بۇ نېمە؟ تەھدىت. ئەڭ ئېغىر تەغلىز دەيدۇ. مانا ئىمان ئىشى نېمە؟ ھاراقنى ئىچمەڭ، زىناچۇ قىلماڭ. ئەگەر قىلىپ قالسىڭىز، ئاي ئىمانچۇ ئاشتا چىقىدىغان دەرىجىدە، ئاش يوق دېگەندەك دەرىجە بولۇپ قالىدۇ. ئۇنداق بۇنى قەتئىي ساقلىنىڭ، ئىمانىڭىز ئۆز ئەسلىگىچە كەلمەيدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئاساسەن مۇشتاقچۇ مەنى بۇ تەغلىز مەنىدە دەپ نېمە قىلىمىز ئۇ چاغنىڭىزدا؟ بۇنىچۇ دەپچۇ مەنى ئېيتىمىز. بىر ئادەمنىڭ ئۆزى بۇ بىر ئاسىي، بىر گۇناھ كەبىرە قىلغان ئادەمنىڭ ئۆزى گۇناھ كەبىرە قىلغانلىقى بىلەن دىندىن چىقىپ كەتمەيدۇ. بۇ بىزنىڭ نېمىمىز ئۇ؟ مەن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئىمان، ئۇ ئادەمنىڭ ئىمان ئاجىز. ئىماننىڭكى دەرىجىسى مانا بىز كىتابۇل ئىماندا باشتا كىتاب بۇ ھېلىقى بۇخارىي دېگەندەك، بۇ يەردە ئىمام بۇخارىي شۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن ئىمان بار كىشىنىڭ ئۆزى بىر ئادەم ئىمان ھەر خىل بولىدۇ. بىرسى كۈچلۈك، ئاجىز، تۆۋەن، نورمالچۇ بولىدىغان گەپ. مانا بولغاندىكىن بۇ ئېتىباردا بۇ يەردە شۇ مۇشۇنداقچۇ دېيىلگەن گەپ دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. بابۇن ئەل خەمرۇ مىنەل ئىنەبى. بۇ بىر بابتۇر. ھاراق ئۈزۈمدىندۇر دەيدۇ ئەمدى. يەنى ھېلىقى ئايەتتىكى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىدىكى ھېلىقى ھارام قىلىنغان ئايەت نېمىنىڭكى؟ ھاراقنىڭكى ئۆزى ئۈزۈمدىن ياسالغاندۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئەل خەمرۇ مىنەل ئىنەبى دېگەن گەپنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىينىڭ بۇ گېپىدە بىر قانچە مەزمۇن چىقىدۇ. بىرسىگە بابۇل خەمرى مىنەل ئىنەبى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزى بىر مەزمۇن. ئۇ چاغ نېمە بولىدۇ؟ مانا ھاراقنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. نېمىدىن بولغان؟ مانا ئۈزۈمدىن بولغان. يەنى ئۈزۈمدىن بولغان بىر ھاراق بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھاراقنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ بۇ بىر گەپ. ئەمدى ئۈزۈمدىن بولغان ھاراق دېگەن گەپنىڭ ئۆزى، ئۈزۈمدىن بولمىغان باشقا ھاراق بار دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تۆۋەندە دېيىلىۋاتقاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىنىڭ ئۆزىدە ياسالغان ھاراقنىڭ ئۆزى بىر قانچە ماددىدىن ياسىلاتتى. مەسىلەن، ئۈزۈم، كىشمىش، ئۇنىڭدىن باشقا خورما دېگەندەك، مانا تۆۋەندە كېلىدۇ، بەش خىل. مانا مۇشۇ نەرسىدىن ياسىلاتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ئۇ ھەدىسكە نېمە ئەمەس، زىتچۇ ئەمەس. ئەمدى ئۇنداق دېمىسەك، ئۇ چاغدا بابۇن دەپ ئولتۇرۇپ، ئۇندىن كېيىن ئەل خەمرۇ دەپ مۇبتادا دەپ، مىنەل ئىنەبى دېگەن مۇتەئەللىق مەھزۇپ خەبەر دېسەك، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ھەسر بولىدۇ. نېمە دېگەن گەپ ئۇ چاغدا بىزدە؟ ھاراق ئۈزۈمدىندۇر. يەنى ھاراق دېگەن ئۈزۈمدىنلا بولىدۇ. ئۈزۈمنىڭ غەيرىدىن ھاراقچۇ بولمايدۇ. ھەقىقىي ھاراق ئۈزۈمدىن بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە ھاراقنىڭكى ھاراق ئىكەنلىكى ئۈزۈمدىن بولىدۇ. بۇ ھەقىقىي ھاراق. ئەمما ئۈزۈمدىن بولمىغان باشقا ھاراق بولۇپ قالغان بولسا، مەسىلەن، ھەسەلدىن، مەسىلەن، خورمىدىن ياكى نېمىدىن، مەسىلەن، ئۆرۈكتىن، باشقا مېۋە-چېۋىلەردىن ئاشۇنداق ياسىلىپ قالغان بولسا، ئۇ ھەقىقىي ھاراق ئەمەس. ئۇ نېمە؟ ئۇ ئىككىنچى دەرىجىدە بولغان، ئۇنىڭغا ئەگىشىپ كەلگەن نېمە ئۇ؟ ھاراق دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. قارالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى ئۇنىڭغا نېمە كېلىدۇ؟ توغرىچۇ كېلىدۇ. ئۇ چاغدا توغرا كېلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە مانا بۇ ھاراقنىڭكى ئۆزى نېمىدىن ياسىلاتتى؟ ئايەت، يەنى ئايەت چۈشكەن ۋاقتىدا، شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەر نېمىنى ئىچتى؟ قايسى نېمىدىن ياسالغان نەرسىنى ھاراق دەپ ئىچتى؟ بۇنىڭ ئۈستىدىچۇ بار ئەمدى، بۇمۇ دېيىلىدۇ. ناپىدىن رىۋايەت قىلىنىدۇ. ناپى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. جەزمەن ھاراق، جەزمەن ھارام قىلىنغان ئىدى ھاراق، ۋاھالۇكى يوق ئىدى مەدىنەمدە شۇ ھاراقتىن ھېچقانداق بىر نەرسە يوقتى. يەنى ھاراقتىن ھېچقانداق بىر نەرسە يوقتى دېگەن گەپ. يەنى ھاراقنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتا ئۈزۈمدىن ياسالغانتى. ئۈزۈمدىن ياسالغان ھاراقتىن باشقا ھاراقچۇ يوقتى. ئۇنداق بولغاندىكىن ھاراقنىڭ ئۆزى نېمىدىن ياسىلىدىكەن؟ ئەسلىدە ئۈزۈمدىن ياسىلىدىكەن دېگەن نېمە چىقىدۇ؟ گەپچۇ چىقىدۇ. سابىت بەنانىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئەنەس، ھارام قىلىندى بىزلەرگە ھاراق، ئول بىر زاماندىكى ھارام قىلىندى. مانا ھارام قىلغان ۋاقتىمىزدا بىزگە ھاراق مانا ھارام قىلدى، ۋاھالۇكى تاپالمايتتۇق، يەنى مەدىنەمدە مانا ئۈزۈم ھارىقى دېگەن نەرسە تاپالمايتتۇق، ناھايىتى ئاز تاپتۇق. نېمە ئۇ ناھايىتى ئازتى. ۋە بىزنىڭكى ھارىقىمىز، يەنى بىزنىڭ دېگەن مەدىنىدىكى ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ھارىقىنىڭكى ئومۇمىسى مانا بۇسۇر ۋە تەمىردىندۇر. يەنى خورمىنىڭكى غورىسى ۋە خورمىدىندۇر. بۇ ئىككىسى نېمە قىلىنتى؟ ياسىلىتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئۇ چاغدا ئەل خەمرۇ مىنەل ئىنەبى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ نېمە دېگەن گەپ؟ ھاراقتىن، ئۈزۈمدىن بولغان ھاراقنىڭ بابى دېگەن گەپ بولدى. ئۈزۈمدىن بولغان ھاراقنىڭ بولغان، ئۈزۈمدىن بولمىغان باشقا ھاراقلارمۇچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ دەۋرىمىزدە بارتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۆمەر، ئىبن ئۆمەر. تۇردى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇنبەرنىڭ ئۈستىدە شۇ تۇرۇپ دېدىكى، ئەمما بەئد. مانا، ئەلھەمدۇ دەپ، ئاللاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدى. چۈشكەن ئىدى ھاراقنى ھارام قىلىش دېگەن، مانا مۇشۇ ھۆكۈم چۈشكەن ئىدى، ۋاھالۇكى بۇ ھاراق بەش نەرسىدىن ئىدى. بەش نەرسە نېمە قىلدى؟ ياسىلىتتى. بىرسى ئۈزۈم، ئىككىنچىسى خورما، ئۈچىنچىسى ھەسەل، تۆتىنچىسى بۇغداي، بەشىنچىسى ئارپىدىن ياسىلىتتى. مۇشۇ نەرسىچە ياسىلتتى. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن، ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنسابۇ ۋەل ئەزلام رىجسۇن مىن ئەمەلى شەيتان فەجتەنىبۇ لەئەللەكۇم تۇفلىھۇن دېگەن ئايەت شۇ ۋاقىتتا شۇ ئايەت، شۇ نېمە، ھاراقنىڭكى ئۆزى نېمە قىلىنغان، ئاشۇ ھارامچۇ قىلىنغان. شۇ چاغ چۈشكەن دەيدۇ. دەپ ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق دېدىكەن، ھاراق نېمە دەيدۇ. ۋەل خەمرۇ ما خامەرەل ئەقلە. ھاراق دېگەن گەپ ئانداق بىر نېمەسىدۇركى، ياپتى ئۇ نەرسە ئەقىلنى. خامەرە دېگەن گەپ بولدى، تەغەتتا، غەتتا دېگەن شۇ گەپ بولدى. يەنى غەتتا دېگەن گەپ سەتەرە، يەنى ياپتى دېگەن گەپ. ياپتى دېگەن بولغاندىن كېيىن شۇ ئەقىلنى ئىشلىمەس ھالەتكە ئەكىرىپ، شۇنداق يېپىپ قالغاندىن كېيىن ئۇ نەرسە ئىشلىمەيدۇ، ماڭالمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەقىلنى ياپقان ھەر قانداق بىر نەرسە بولىدىكەن، ئۇ نەرسە نېمە بولىدۇ؟ ھاراق دائىرىسىگە كىرىدۇ، ئەمما سۇيۇقچۇ نەرسە بولغان بولسا، دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بىر ئادەمنىڭكى گېپى ئۇنداق دېگىلىچۇ بولمايدۇ دېمەكچى ئەمدى. يەنى دېگەن گەپ، بۇ ئايەتتە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنساب دېدى. شۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا مەدىنە خەلقىنىڭ ئۆزى ئىچىۋاتقان ھاراقنىڭ ئۆزى ئۈزۈمدىن ئىدى. ياكى بولمايدۇ باشقا نەرسىدىن ئىدى. يەنى باشقا مۇشۇ بەش تۈرلۈك نەرسە ئىدى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭدىن باشقا نەرسە ھاراق ئەمەس. بۇنداق گەپ چىقمايدۇ دېگىلى بولمايدۇ. چىقىدۇ بۇ گەپ. شۇڭا بۇنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھەم بىلىپ، ئەمما ئىمام بۇخارىينىڭكى بۇ رىۋايىتىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېگەن بۇ رىۋايەت، يەنى، ئەل خەمرۇ ما خەمەرە ئەقلە دېگەن رىۋايەت بار. ئىمام مۇسلىم، ئىمام تۇرمۇزى. بۇنىڭ شەرتىگە چۈشمىگەن گەپ، بۇنى رىۋايەت قىلمىغان گەپ. رىۋايەت قىلماي، ئۆزىنىڭ شەرتىگە چۈشكەن مۇشۇ ھەدىس بولغان ما ھەدىسى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ گېپىنى ما يەرگە ئەكەلدى دېگەن گەپ. ئەمما بۇ ھەدىستىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسلىرىدە ئىمام مۇسلىم قاتارلىق مۇھەددىس ئالىملارنىڭ رىۋايەت قىلغان ھەدىسى بار. ھاراق دېگەن نېمە؟ ھاراق دېگەن ئەقىلنى نېمە قىلغان؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىسىمىزدە ھەر قانداق مانا مەست قىلغان نەرسە نېمىدۇر ئۇ؟ مانا ھاراقتۇر. ھەر قانداق ھاراق نېمىدۇر ئۇ؟ ھاراقنىڭكى ئۆزى ھارامدۇر. ئۇنداق بولغاندىكىن ھاراق نېمىدۇر؟ ئۇ ئەقىلنى ياپقان نەرسىدۇر دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا رىۋايەتلىرىدە بار. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىي چۈشمىگەن ھەدىسنى رىۋايەت قىلىشقا چۈشمىگەندىكىن شۇڭا ئۇ ھەدىسنى رىۋايەت قىلماي، مانا شۇ رىۋايەت قىلغان گەپ. يەنى دېمەك، بۇ گەپنى دېگىلىچۇ بولمايدۇ دېگىلى بولمايدۇ. مۇشۇ بولۇپمۇ ھازىرقى مانا مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ھەدىسنى ئىنكار قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ھاراق ئىچكەن گەپنىڭ ئۆزى، خەمر دېگەن ۋاقتىدا ئۇدا ياسالغان ھاراق ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈزۈمدىن ياسىلىتتى. ياكى خورمىدىن ياسىلىتتى. ياكى پالان نەرسە ياسىلىتتى. ياسالغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا نەرسىنى نېمە قىلمىدى؟ ئۇنىڭدىن باشقا نەرسە ياسالغان ھاراقنى ھاراق ئەمەس، ئۇ ھارام ئەمەس دېگەن گەپ چىقماي دېگىلى بولمايدۇ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھاراقنىڭكى ھارام قىلىشنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتتا بەش خىل نەرسە ياسىلىتتى. شۇنداق بولسىمۇ، ھاراقنىڭ ئۆزى بەش خىل نەرسە ياسالسىمۇ، لېكىن ئۇنىڭكى ياسالغان ھاراقنىڭكى ئۆزىگە قارىتىلمايدۇ ھۆكۈم ھاراملىق. ئۇنىڭدىن كېيىن نېمە ئۇ؟ ئۇنىڭكى ھۆكمى مەست قىلىشقا قارىتىلىدۇ. يەنى ھەر قانداق بىر نەرسە ئەقىلنى مەست قىلىپ ئىشلەتمەيدىغان بولسا، مەيلى ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمىدىن ياسالسۇن، مەيلى ئالتۇن، كۈمۈشتىن ياسالسۇن، ئەڭ دەيدۇ، ئۇنداق بولمايدىغان دەيدۇ. قانداق بىر نەرسە كېرەكتىن ياسالغان بولسا، ئۇ ھاراق دائىرىسىگە كىرىشكە كىرگەن بولسا، ھەم شۇنىڭدەك ئۇ نەرسە كېرەكنى ھاراق دېمەي، ھەر قانداق باشقا نەرسە ئىسىم بىلەن قويۇۋېلىڭ. بىر نەرسىگە ئىسكى دەپ بىر نەرسە قويۇڭ، ياكى مۇسەللەس دەۋېلىڭ، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ھەممىسى نېمە ئۇ؟ ھارام. ئۇ ھاراق بولىدۇ، ئۇ ھاراق نېمە ئۇ؟ ھارام. دەپ مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشتاقچۇ دېگەنتى. دېگەندىن كېيىن خۇتبىنىڭكى ئۈستىدە تۇرۇپ، ئاشتاق دېگەندىن كېيىن مەدىنە مۇنەۋۋەرىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتىنىڭكى ئۇ چاغدا ساھابىنىڭ ئۆزى ئاساسەن سىرتقا كەتمەيتتى. ئۇ چاغدا پۈتۈن ساھابىنىڭ دېگۈدەك ھەممىسى ئاشۇ يەردە بارتتى. ئۇنىڭغا نېمە دېمىدى، بىرسى ئېتىراز بېرىپ، ھەي، ئۆمەر، نېمە دەيسەن؟ بۇ قۇرئان ھارام قىلغان چۈشكەن ۋاقتىمىزدا بەش نەرسىنى تۈزسە دېگەن شۇنى ھاراق دەۋاتساڭ، سەن باشقا نەرسە دەۋاتساڭغۇ دېمىدى. ھەم بۇنىڭدىن نېمە چىقىدۇ؟ ئۇندا ئىجما چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا بىر ھەدىسلىرى بار، ئۇنىڭ بىلەن بۇ نېمە مۇستەھكەملىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھاراقنىڭكى مەيلى نېمىدىن ياسالسۇن، قانداق بىر ئىسىم قويۇلسۇن، ھاراق دېمەي باشقا بىر ئىسىم بىلەن، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھارام بولىدۇ، ھاراق دەپ ئاتىلىدۇ، بۇ ھارام. ئۇنى قەتئىي مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنى ئىچىش قەتئىي بولمايدۇ. باب نزل تحريم الخمر وهي من البسر والتمر. بۇ بىر بابتۇر. چۈشتى ھاراقنى ھارام قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ھۆكۈم چۈشتى مانا ئاللا تائالادىن مۇشۇ ئىنسانلارغا، مۇسۇلمانلارغا، ۋە ھاراق مانا غورىدىن، خورمىنىڭكى غورىسىدىن ۋە خورمىدىنچۇ ياسىلىتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ چۈشكەن دەيدۇ ما بابتا. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. بېرىپتىم مەن، مانا سۇغۇرتتۇم مەن ئەبا ئۇبەيدە، ئەبا تەلھە، ئۇبەي ئىبن كەئب رازىياللاھۇ تائالانلارنى، مانا زەھۋە ۋە تەمرىدىن ياسالغان تەزىخ دەپ ئاتىلىدىغان بىر ھاراق بارتى، شاراب، ھاراق. مۇشۇنى نېمە قىلدىم، ئۇنى سۇغۇرتتۇم دەيدۇ. ئەمدى تەزىخ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئىچىدە بۇ ھېلىقى ئاشۇ غورىنى، ئاشۇ سۇندۇرۇپ، مۇشتاق قىلىدىغان بىر ھاراقكەن. خورمىنى، غورىسىنى سۇندۇرۇپ، مۇشۇنى قاينىتىپ، ئېچىتىپ، ئاندىن كېيىن بىر قانچە مۇددەتتىن كېيىن، ئۇندىكى ھاراق ھالەتكە كەلگەندىن كېيىن ئۇ ئىچىدىكەن. ئۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ ئۇنى نېمە؟ پەزىخ دەيدىكەن. ئەمدى زەھۋە دېگەن گەپ، زەھۋە دېگەن گەپنىڭ ئۆزى شۇ خورمىنىڭكى ئۆزى مانا شۇ رەسمىي غورا بولۇپ، ئۇندىن كېيىن مۇشۇنداق، مۇنداق سارغۇچ ھالەتكە كەلگەن ۋاقىت ئۆزىدىكى ئادىتى نېمە دەيدۇ ئۇنى؟ زەھۋە دەيدۇ. يەنى خورمىنىڭكى غورىسى. پىشاي دېگەن ۋاقىت ئۆزى دېگەن گەپ. ئەمدى تەمرى دېگەن گەپ، يەنى خورما دېگەن گەپ. يەنى شۇ زەھۋە ۋە خورمىدىن، خورمىنىڭكى غورىسى ۋە خورمىدىن ياسالغان پەزىخ دەيدىغان ئاش ھاراقنىڭكى ئۆزىدىن مۇشۇ ئادەمنى مەن نېمە قىلدىم؟ سۇغۇرتتۇم. يەنى ئۇ نېمە قىلدىم مەن؟ ئۇ ھاراق، ئۇلارنىڭ ئالدىغا ھاراقنى ئەكىپ قوشۇپ باشلاقچۇ ئىشىدىچۇ خىزمىتىنى قىلدىم دەيدۇ. ئەمدى ھاراقنىڭكى ھارام قىلىشنىڭكى قانچىنچى يىل ھارام قىلغان؟ بۇنىڭدا ئومۇميۈزلۈك ئۆلىمالىرىمىز كۆز قارىشىچە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىنىكى، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى پەتھى قىلغان، يەنى نېمە ۋاقىتنىڭ ئۆزىدە، ھىجرەتنىڭكى 8-يىلى. 8-يىلنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولغان؟ ھارامچۇ بولغان. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. يەنى مەككىنىڭكى ئۆزى پەتھى قىلىنغان يىل. مەككىنىڭكى ئۆزى پەتھى قىلىنغان يىلنىڭ ئۆزى 8-يىلى. 8-يىل بولغاندىن كېيىن شۇ مەككىنى پەتھى قىلىشنىڭكى ئالدىدا، يەنى رامزاننىڭكى 10ى ماڭىدۇ پەيغەمبەر مەككىدىن، نېمە، مەدىنىدىن مەككىگە قاراپ 10 مىڭ ئادەم بىلەن. رامزاننىڭ 10ى ماڭىدۇ، ئۇندىن كېيىن ئۇ يەردە رامزاننىڭ 15، 20، 21-كۈنى مەككىگە بارىدۇ. مەككىگە بېرىپ، 10 مىڭ ئادەم ئەتراپىدا پۈتۈن مۇسۇلمان بولغان قەبىلە ھەممىنى كېلىڭ دەيدۇ. شۇنىڭ بىلەن 12 مىڭ ئەتراپىدىكى ئىنسانلار بىلەن مەككىدىن مەدىنىگە قاراپ، مەككىنى ئازاد قىلىمەن، ئازاد قىلىمىز دەپ ئۇ يەرگە چىقىدۇ. شۇ يىلنىڭكى مەككىنى پەتھى قىلىشنىڭ ئالدىدا دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە سۈرە مائىدىدىكى ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىر دېگەن ئايەت شۇ چاغدا نېمە قىلغان؟ چۈشكەن دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەرنىڭ ئۆزى ياق، تارىخىي ھىجرەتنىڭكى 4-يىلى بولغان. يەنى ئۇھۇد ئۇرۇشىدىن كېيىنچۇ بولغان دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، رىۋايەتچۇ بار. بەنى نەزىر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە. ئەمما كۆپ سانلىق ئالىملىرىمىز ئۆزى ھىجرەتنىڭكى 8-يىلى شۇ بولغان. ھىجرەت قىلىنغان. قىلغاندىكى چۈنكى ئۇ چاغدا بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا مەن ئۇنى سۇغۇرتتۇم دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىگە، مەدىنىگە كەلگەن ۋاقىتتا ئەنەس رەزىياللاھۇ 10 ياشتى. 10 ياش بولغاندىن كېيىن، ئەگەر ئۇنىڭدىن كىچىك، ئۇنىڭدىن ياكى ھىجرەت 4-يىل يا 5-يىل بولۇپ قالغان بولسا، يا 3-يىل، ئۇ چاغدا ئەنەس كىچىك. كىچىك بولغاندا ئۇ شۇنچە قىلالمايدۇ. قىلالمىغاندىن كېيىن، دېمەك، ئاشۇ 8-يىلى مانا ھارام قىلىندى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئېنىق دەيدۇ. ئۇنىڭكى ئالدىدا بولغان چاغدا ئۆزىدە ئاندىن كېيىن ئەنەس رەزىياللاھۇ تائالا بېشى نېمە ئۇ؟ 16، 17 ياشقا كىرىپ قالغان ۋاقىت ئەمدى. ئۇ چاغدا شۇ بولىدۇ دەيدۇ. شۇ چاغ نېمە قىلىنغان؟ ھارامچۇ قىلىنغان. ئاندا بولغاندىكىن بۇ ئايەتنىڭ ئۆزىدە شۇ چاغدا ھارام قىلغاندىن كېيىن ئۇ چاغدا مۇسۇلمانلارنىڭ ئۆزى ناھايىتى ھەيران قالغان، ناھايىتى غەم قىلىپ، يا رەسۇلۇللا، بىزنىڭكى مۇشۇنداق قېرىنداشلىرىمىز بەدر، ئۇھۇد ئۇرۇشىدا مانا مۇشۇنداق ھاراقنى ئىچىپ قورسىقىدا مۇشۇنداق ھاراق بار شېھىت بولۇپ كەتتى. بۇلارنىڭكى ئىشى قانداق بولا؟ دېگەن ئايەت نېمە قىلغان؟ ئاشۇنداق غەم ئەندىشىچۇ بولۇپ كەتكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا تائالا يەنە بىر ئايەتچۇ تەرەپتىن، ئاللا تەرەپتىنچۇ چۈشكەن. چۈشۈپ نېمە دېگەن؟ مانا ئۇلار، مانا تەقۋالار، مۇتتەقىلەر بولغان بولسا، ئۇلارنىڭكى يەۋاتقان، ئىچىۋاتقان نېمە؟ ئۇنىڭ ھېچقانداق بىر ھەرەجى يوق. ئۇنىڭ ئۈچۈن ھېچقانداق بىر نەرسە يوق. بولمايدۇ دېگەن مەزمۇندا ئايەتچۇ چۈشكەن. چۈشكەندە ئۇلار كۆڭلى رەسمىي ئارام تېپىپ مۇشتاقچۇ بولغان. مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇلارغا خىزمەت قىلىشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق خىزمەت قىلىپ، ئاشۇ تازا ئىچىدىغان ۋاقىت ئەمدى. شۇنىڭ بىلەن كەلدى دەيدۇ ئۇلارغا، مانا ئاشۇ ئەڭ كاتتا ساھابىلەرنى. ئەبۇ ئۇبەيدە، ئەبۇ تەلھە، ئۇبەي ئىبن كەئب قاتارلىق مانا كاتتا ساھابىلەر ئۇلارغا بىر كەلگۈچى كەلدى. كېلىپ دېدىكى، جەزمەن ھاراق، جەزمەن ھارام قىلىندى، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا دېدى ئەبۇ تەلھە، ئۆزىنىڭ ئۆگەي ئاتىسى ئەمدى. قۇم يا ئەنەس، پەھرىقا، پەھرىقا، پەھرىقا دېدى. تۇرغىن ھە ئەنەس، سەن ئۇنى شۇ تۆكۈۋەت ئەمدى بۇ ھاراقنى دېدى. ۋاي راستمىدۇ يا يالغانمىدۇ دېمىدى. دېگەندىكىن يەنە دېمەك، بىر ئادەم راست دەۋاتام دېمەستىن دەرھاللا مەن ھارام قىلىندى دېگەندىكىن، بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان رەسمىي ئورۇن ئالغاندىكىن، شۇ ئېتىبارەن نېمىدى دەپ ئىككىلىنىپ قالماستىن، شۇنداق ھاراق ئىچىۋاتقان سورۇننىڭ ئۆزىدىمۇ دەرھال توختىتىپ، ما ھاراقنى تۆكۈۋەت دېدى. شۇڭا نېمە قىلىۋەتتى؟ ما ھاراقنىڭ ئۆزىنى مەنچۇ ئۇنى تۆكۈۋەتتى يولغا ئەچىقىپ دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى كوچىلىرى ھاراققا تولۇپ كېتىپتىكەن. شۇنداق بولۇپ كەتكەن دەيدۇ. تۆكۈپ، مۇشۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا. يەنى ساھابىلەر قۇرئانى كەرىمدە چۈشكەن ئايەتنىڭ ھۆكمىنى مۇشۇنداق ئىجرا قىلاتتى. شۇڭا ساھابىلەر بولغان. يەنى بۇ ھەدىسكە ئاساسەنمۇ ھاراقنىڭكى ئۆزى مانا شۇ ھېلىقى غورىدىن ۋە ھاراقتىن ياسىلىدىكەن. دېدى مۇتەمىرنىڭ ئاتىسى، ئاڭدىن مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس، بېرىپتىم مەن، ئۆرە تۇرۇپتىم مەن، مانا بىر قەبىلىگە. مەن قەبرىگە ئۆرە تۇردۇم دېگەن ئۇلارنىڭكى قەبىلىدىكى ئىنسانلارنى خىزمەت قىلدىمكى، ھالىتىگە سۇغۇرتتۇم مەن ئۇلارنى. ئۇلارنى نېمە قىلدىم؟ سۇغۇرتتۇم دېگەن مېنىڭ ئومۇمەتىمنى، مېنىڭكى ئاپامنىڭكى ئاكا-ئىنىلىرىنى. ۋاھالۇكى مەن ئۇلارنىڭكى نېمىسى ئىدى؟ كىچىكلىرى ئىدىم. مەن ئۇلاردىن شۇ كىچىكتىم. كىچىك بولۇپ مېنىڭكى ئاپامنىڭكى، مېنىڭكى ھامما ئاكىلىرىمنى، يەنى ئاپامنىڭ ئاكا-ئىنىلىرىنى مۇشۇنداق نېمە قىلدىم؟ ئۇلارنى نېمە قىلىپ كىچىك بولغاندا، ئەكەل، ئانى ئەكەل، مانى ئەكەل دەپ قىلدىم. مەن شۇ ئۇلارنى ھاراقچى سۇغۇرتتۇم. يەنى نېمىدە؟ پەزىختا. پەزىخ دېگەن نام ئالغان، ئاشۇ يەنى قومىنىڭكى ئۆزىدىن ۋە ئۇنىڭكى غورىسىدىن، مانا ياسالغان ئاشۇ قومىنىڭكى ئىسمى پەزىخكەن. شۇنىڭ ئۈچۈن سۇغۇرتتۇم. دېيىلدى، ئاندىن كېيىن شۇنداق تۇرسام، ۋاي، ھارام قىلىندى ھاراق، دېيىلدى. دېيىلگەندىن كېيىن شۇڭا دېدى ئۇلار، مانا ئەكبىھا، ئۇنى دۈم كۆمۈرۈۋەت دېدى. ئەكبە، يۇكبى دېگەن گەپ، يۆتكىۋەت دېگەن گەپ، مۇنداق بولغان مۇنداق، يەنى دۈم كۆمۈرۈۋەت دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ھاراقنىڭكى ئۆزىنى قاچىسىنىڭ ئۆزىنى دۈم كۆمۈرۈۋەتتىم. دېدى مەن ئەنەسكە دەيدۇ. يەنى مەن مۇتەمىرنىڭ ئاتىسى. مەشرابۇ، ئۇلارنىڭكى ئىچىملىكى نېمىدىن ئىدى؟ نېمىدىن ياسالغان ئىچىملىكتى دېسەم، دېدى ئەنەس، رۇتبۇن ۋە بۇسرۇن دەپتۇ. يەنى ئۇ نېمە ئۇ؟ يۆل خورما ۋە خورمىنىڭكى غورىسىدىن ئىدى، دېدى. شۇڭا دېدى ئەبۇ بەكرى ئىبن ئەنەس. ۋە بەردى ئۇلارنىڭكى، مانا ئۇ، مانا ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇلارنىڭ ھارىقى ئىدى. يەنى شۇ ۋاقىتتا مەدىنە مۇنەۋۋەرىدىكى ئىشلەۋاتقان ئادەملەرنىڭ ھارىقى ئاشۇ خورمىنىڭكى غورىسىدىن، خورمىدىن نېمە قىلغان، ياسالغان ئىدى، دېدى. شۇ چاغدا ئىنكار قىلمىدى ئەنەس. ۋە ھەدىس بايان قىلدى ماڭا، مېنىڭ ئەسھابلىرىم بەزى شۇنداق دەپكى جەزمەن، بۇ بەزى ئاڭلىدى ئەنەس رەزىياللاھۇ تائالا دەيدۇ، بولغان ئىدى ئۇلارنىڭكى ھارىقى، مەن شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئاشۇ خورمىدىن، خورمىنىڭكى ئاشۇ غورىسى ياسالغانچۇ ئىدى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. دېدى مۇھەممەد ئىبن ئەبۇ بەكرى. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يۈسۈپ ئەبۇ مەشەر ئەل بەرا دېگەن ئادەم. دېدى بۇ يۈسۈپ، ئاڭلىدىم مەن سەئىد ئىبنى ئۇبەيدۇللادىن. دېدى ئۇ سەئىد، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا بەكرى ئىبن ئابدۇللا. شۇنداق دەپ جەزمەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى ئۇلارغا شۇنداق دەپ جەزمەن، مەن ھاراق ھارام قىلىنغان ئىدى. ۋاھالۇكى ھاراق شۇ كۈنلەردە نېمىدىن ئىدى؟ غورا ۋە خورمىدىن ئىدى. غورا ۋە خورمىدىندۇر. شۇ خورما بىلەن غورىدىنچۇ ياسالغانچۇ ئىدى، دەيدۇ. يەنى دېمەك، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ مەدىنە مۇنەۋۋەرىدىكى كىشىلەرنىڭكى ھاراقنىڭكى ياسالغان مەن ماددىسى خورما بىلەن غورىسى ئىكەن. مۇشۇنىڭ ئۈچۈن قىلىدىكەن. باب ئەل خەمرۇ مىنەل ئەسەلى ۋە ھۇۋە بىدئۇ. بۇ بىر بابتۇر. ھاراق ھەسەلدىندۇر. يەنى ھەسەلدىن ياسالغان نېمىدۇر؟ ھاراقتۇر. بۇ ھەسەلدىن ياسالغان ھاراقنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ شۇ ۋاقىتتا بىدئى دەپ ئاتىلىدىكەن. يەنى بىدئى دەپ ئاتالسىمۇ بۇ ھاراق. ھاراق بولغاندىن كېيىن مەيلى ھەسەلدىن ياسالسۇن، بۇ ھەسەلدىن ياسالسۇن ياكى غورىدىن ياسالسۇن ياكى خورمىدىن ياسالسۇن، مەيلى ئەڭ ئېسىل نەرسە بولغان ھەسەلدىن ياسالسۇن، بۇ نېمە؟ خورما، نېمە ئۇ؟ ھاراق. بۇ نېمە بولىدۇ؟ ھارام بولىدۇ دېمەكچى ئەمدى. ۋە دېدى، مەن مالىك ئىبن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ سورىدىم مەن، پەق نېمىدىن؟ پۇققادىن. ئەمدى پۇققا دەيدىغان بىر ئىچىملىك باركەن. ئۇلارنىڭكى، نېمە قىلىدىغان، مۇشۇنداق پۇققا دەپ ئىشلىتىدىغان ئاشۇنداق بىر نېمە باركەن، ئىچىملىك شۇ باركەن. بۇنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى پۇققا دەپ ئىشلەتكەن، بۇ ھېلىقى نەرسە كېرەك، بۇ ئىچىملىك بولغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى ھەسەلدىن ياسىلىدىكەن. يەنە بەزىلەرنىڭكى ئۆزىنى بۇنى كىشمىش، يەنى قۇرۇتۇلغان كىشمىشنىڭ ئۆزىدىن ياسىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىمۇ نېمىتى مانا، بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىمۇ مانا نېمىتى ئۇ، مانا بۇنىڭدىن سورىلىپتۇ. بۇنى ياسىلىدىكەندە، ئاشۇ ھېلىقى ھەسەلدىن، ئاندىن كېيىن كىشمىشتىن ياسالغان نەرسە كېرەكنى، شۇ مېۋە سۈيىنىڭ ئۆزىنى قۇپپا دەپ ئاتىلىدىكەن. قۇپپا دەپ سورىلىپتۇ. بۇنى قانداق قىلىپ ئىچىمىزمۇ، ئىچمەيمىزمۇ؟ بۇ قانداق؟ دېگەندىكىن دېدى. ئەنەس رەزىياللاھۇ، مالىك ئەنەس، مالىك بىن ئەنەس، يەنى ئىمام مالىك، يەنى مەزھەپنىڭ ئىمامى بولغان. قاچانكى مەست قىلمىسا، ئۇ نەرسە ئۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. ئىچسەڭ شۇ بولىدۇ، دېدى. ئەمدى ھاراقنىڭكى ئۆزىنىڭ ياسىلىشى جەزمەن مېۋە-چېۋە، ئۇنىڭدىن باشقا يېمەك-ئىچمەك ئاشلىقتىنچۇ ياسىلىدۇ. ياسالغاندىن كېيىن ئۇنىڭكى شەكلى، ئەنە، ياسايدىغان ئادەم بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى سۇغا ئارىلاشتۇرۇپ، بىر قانچە كۈن تۇرۇپ، ئۇنى رەسمىي ئېچىتىپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ. مانداق چىقىپ كەتكەن ۋاقتىدا مېۋە سۈيىنىڭكى ئۆزىگىچۇ ئوخشاپ قالىدۇ. ئوخشاپ قالغاندىن كېيىن ئۇ چاغدا ھاراق دېگەن نېمە؟ ھاراق دېگەن گەپنىڭ ئۆزى ئەنە ئەقىلنى ياپقان نەرسە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ھاراقنىڭكى ئۆزى ئۈزۈمدىن ياسىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە مەيلى ئۇ ھاراقنىڭكى ئۆزى ھەقىقىي ئاش بولغاندىكىن، ئۇ ئۈزۈمدىن ياسالغان نەرسە ھاراق ئۆزى ھەقىقەت بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئۈزۈمدىن ياسالغان ھەر قانداق نەرسە، مەيلى مەست قىلسۇن، قىلمىسۇن، بۇ ھارام. مەيلى ئاز بولسۇن، مەيلى جىق بولسۇن. بۇ ھارام دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭدىن باشقىلىرى، شۇ ئىمام ئەزەم دەۋاتقان، ئۇنىڭدىن باشقىلىرى، مەسىلەن، خورمىنىڭكى سۈيى ياكى ئالمىنىڭ سۈيى ياكى ئۆرۈكنىڭ سۈيى دېگەندەك، مۇشۇنداق بىر سوۋۇپ قالغان بولسا، ئۇ مەستلىك قىلمىسا، ئۇنى ئىچسە بولىدۇ. شۇ مېۋە سۈيى دېگەن، نەبىز دېگەن گەپ شۇ. ئەمما ئۇنى مەست قىلىپ قالسا، ئۇ چاغدا بۇنى ئىچىشكە بولمايدۇ، بۇ ھارام. دەپ مۇشۇنداق قارىتقىنى شۇ. ئۇنداق بولغاندىكىن ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ، ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھى مۇشۇنداقچۇ قارايدىكەن. شۇڭا ھەر قانداق مېۋە-چېۋىنىڭكى سۈيى مەستلىك قىلمىسا، ئۇنى ئىچسەكچۇ بولىدۇ. سۇيۇق نەرسە بولغان بولسا. ۋە دېدى ئىبنى داراۋەردى، سورىدۇق بىز، مانا ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھىدىن بىز نېمە قىلدۇق؟ يەنە شۇ گەپنى سورىساق، دېدىلەر ئۇلار. مانا، سورىدۇق بىز، شۇ نېمىدىن؟ پۇقادىن سوراپتۇق، خەقتىن. بۇ پۇقا مەست قىلامدۇ، قىلمامدۇ، بۇ قانداق نەرسە دېسەك، دېدىلەر ئۇلار، مەست قىلمايدۇ. دېگەندىن كېيىن شۇڭا لا بەئسە، ھە، ئۇنى چاتاق يوق، ئىچسەك بولغۇدەك دەپ نېمە قىلدۇق، ئۇنى ئىچتۇق دەيدۇ. يەنى مېۋە-چېۋىلەردىن ئىشلىتىلگەن مۇشۇنداق مېۋە-چېۋىنىڭ سۈيلىرى ھەر قانداق بىر نەرسە قىلغان بولسا، مەست قىلغان بولسا، ئۈزۈمدىن باشقا ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە بولغان؟ ھارام. مەست قىلمىغان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھالالچۇ بولىدىغان گەپ. ئەبى سەلەمەت ئابدۇراھماندىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىدئىدىن سورىلىپتۇ. بىدئى دەپ بىر ھاراق باركەن، بىر ئىچىملىك. ئۇ شۇ ھەسەلدىن، ئۈزۈمدىن ياسالغان بىر نېمە ئىكەن. بۇ مېۋە سۈيى. بۇنى سورىلىپتۇ. سورىغان ۋاقتىدا دېدى پەيغەمبەر، كۇللۇ شارابىن ئەسكەرە فەھۇۋە ھارامۇن. ھەر قانداق بىر ئىچىملىككە ئۇ مەست قىلىدىكەن، ئۇ نەرسە نېمىدۇر؟ ئۇ ھارامدۇر، دېدى. بۇنىڭدا ئەمدى پەيغەمبەر بۇ يەردە ئوپئوچۇق شۇ دېدى. ھەر قانداق ئىچىملىك سۇيۇق نەرسە بولىدىكەن، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى مەستلىك قىلىدىكەن، مەستنى بىلىمىز ئەنە. شۇ مەستلىك قىلىدىكەن، ئۇ نەرسە ئىسلام دىنىمىزدا ھاراق دەپ ھېسابلىنىدۇ. ھاراق بولغاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ ھارام بولىدۇ. ئۇنى ئىشلەتسەك، ئۇنى ئىچسەك قەتئىيچۇ بولمايدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇكى، دېدى ئائىشە، سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا بىدئىدىن سورالدى. ئۇ بىدئى دېگەن مانا ھەسەلنىڭكى سۈيى ئىدى. يەنى ھەسەل ئارىلاشتۇرۇلغان ھەسەل سۈيى ئىكەن. مېۋە سۈيى دېگۈدەك، ئالما سۈيى دېگەندەك ھەسەل سۈيى ئىكەن. نەبىز دېگەن نېمە؟ ھەسەلنىڭ ئۆزىنى سۇنىڭكى ئىچىگە ئېتىپ، نەبەزە دېگەن ئاتتى دېگەن گەپ. ئاتتى دېگەن بولغاندىكىن، ئۇ چاغدا ئاشۇ مېۋە سۈيىنىڭ ئۆزىنى ئەرەبلەرنىڭ نەبىز دەيدۇ. نېمىشقا؟ سۇنىڭكى ئىچىگە ئاشۇ مېۋە سۈيىنىڭ ئۆزىنى ئاتقاندىكىن، شۇ تاشلىغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن نەبىز دەپ ئاتىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، ھەسەل تاشلانغان، ھەسەل قوشۇلغان، تۆپىگە قۇيۇلغان مۇشۇنداق بىر سۇ بولغان بولسا، شۇ ھەسەل سۈيىنى بۇ قانداق ئىچسەك بولامدۇ، بولمامدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى سورالدى. ۋە بەردى ئەھلى يەمەن ئىچتى، ئۇ ئەھلى يەمەن ئۇلارنى ئۇنىڭچە ئىچتى. ئۇنىڭچە ئىچتى. ئىچكەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۇللۇ شارابىن ئەسكەرە فەھۇۋە ھارامۇن دېدى. ھەر قانداق بىر ئىچىملىك، مەيلى سىز ئۇنىڭغا ھەسەل ئارىلاشتۇرۇڭ ياكى شېكەر ئارىلاشتۇرۇڭ ياكى قانداق بىر نەرسە كېرەك ئارىلاشتۇرۇڭ، بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئىچىملىك بولىدۇ، سۇيۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى مەستلىك قىلسا، ئۇ نېمىدۇر؟ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئوپئوچۇق بولۇشى ھارام دەپچۇ بەكىتتى. ئۇنداق بولغاندىكىن، ھازىرقى ھەر خىل شەكىلدىكى ئىچىملىكلەر چىقىپ كەتتى. شۇ ئىچىملىكنىڭ ئۆزى مەستلىك قىلغان بولسا، بۇ ھارام. ئۇ مەستلىك قىلغان بولسا، مەيلى ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى جىق بولسۇن، ئاز بولسۇن، قەتئىي نېمە ئۇ؟ ھارام. ئۇنى قەتئىي ئىچىشكە بولمايدۇ. يەنە زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زۆھرى. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتۇ جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: لا تەنتەبىزۇ فىددۇببا ۋەلا فىل مۇزەببەت. دەپ مۇشۇنداقچۇ دېدى. سىلەر مېۋە سۈيى قىلماڭلار، دۇببا دېگەن قاچىدا. ئۇنى قىلماڭلار. دۇببا دېگەن گەپ، مانا بۇ ھېلىقى كاۋا. كاۋىنىڭكى ئاشۇ پوستىنىڭ ئۆزى شۇ چاغدا كاۋا بەك قېلىن ئوخشايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇ كاۋىنىڭكى نېمىسى مۇشۇنداق قىلىدىغان بىر قاچا باركەن. كاۋىنىڭكى ئاشۇ نېمىسىدە، پوستىدا، يەنى قوزۇقىدا. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كاۋىنىڭكى نېمىسى قاتتىق بولىدۇ يا، قاتتىق بولغان بەزى كاۋىنىڭ ئۆزى قاتتىق، يوغان قاتتىق بولىدۇ. ئىچىدىكى يۇمشاقنى ئېلىپ، ئاندىن كېيىن شۇنى قاچا قىلىدىغان گەپ. قاتتىق بولغاندىكىن. شۇنى نېمە دەيدىكەن دەپ، دۇببا، يەنى كاۋا قاچا دېگەن گەپ بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر مېۋە ئىچىملىكنىڭ ئۆزىنى بۇ كاۋا قاچىدىچۇ قىلماڭلار دەپ توسۇپتۇ. ۋە يەنە سىلەر قىلماڭلار، مۇزەببەت دېگەن بىر قاچا باركەن. مۇزەببەت. مۇزەببەت دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىدە ئۇ ھېلىقى زەيتۇن ياغى بىلەن مۇشتاق ھېلىقى ياغلاپ قىلىنغان بىر قاچا ئىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ھاراقنى نېمە قىلغان بىر قاچا ئىكەن. بۇنى قىلماڭلار. بۇ تېرىدىن ياسالغان ئوخشايدۇ. بۇنى چۇ قىلماڭلار. ۋە بىرتى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا قوشتى بۇلارغا ھەنتەم ۋە نەقىرنى. ھەنتەم دەيدۇ. ھەنتەم دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بۇمۇ بىر خىل تاش قاچا. نەقىر دېگەن گەپنىڭ ئۆزى بىر ياغاچ قاچا. ياغاچ قاچا بولۇپ، بۇنى ھېلىقى قاچا ھالەتكە ئەكىرىپ، بۇنى ئويۇپ، مۇشتاق قىلغان قاچا نېمە دەيدۇ؟ نەقەرە دېگەن ئويدى دېگەن گەپ. مۇنى مۇشتاق بىر قاچا بار. مانا مۇشۇ قاچىدىن سىلەر نېمە قىلماڭلار ئۇنى؟ مۇشتاق مېۋە سۈيىنىڭ ئۆزىنى بۇنى قاچىلاپ ئۇنداق بىر ئىشنى چۇ قىلماڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ نېمە قىلغانتى، توسقانتى. نېمىشقا؟ چۈنكى بۇ قاچىنىڭ ئۆزى كېيىن ئۇزۇن تۇرغان ۋاقتىدا ئانىڭكى تاتلىقى چىقىپ، بەلكىم ھاراق ھالەتكە ئەكىپ قويۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئۇلار شۇ ھاراق ھارام قىلىشنىڭ ئالدىدا بۇ قاچىنىڭ ئۆزى پەقەت ھاراقنى ئىچىشنى، مانا ئاشۇنى ئىشلەتكەن قاچا بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئىچىپ ئاشتاق قىلىپ قالسا، بەلكىم ئۇلارنىڭكى ئۆزىگە ھاراقنى ئىچىش يادىغا كېلىپ قېلىپ، شۇنىڭ بىلەن ھاراقنى ئىچىپ قېلىشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن سەددۇز زەرىئە شەكلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە قىلغان؟ ۋاقىتلىق بۇنى شۇ توسقان. نېمە قىلغان بۇنى؟ توسقان. ئۇندىن كېيىن نېمە قىلدى ئاندىن كېيىن؟ ئۇنى رۇخسەت قىلدى. ھازىر رۇخسەت قىلدىم دېگەن باشقا ھەدىس چوڭ بار. ئۇ تۆۋەندە كېلىدۇ ئەمدى. بابۇ ما جاء في أن الخمر ما خامر العقل من الشراب. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىغا كەلدى ئۇ، شۇنىڭ ھەققىدىكى جەزمەن ھاراق، مانا ئانداق بىر نېمىسى تۇردۇكى، ياپتى ئۇ ئەقىلنى. ئىچىملىكتىن، ئاشۇ ئەقىلنى ياپقان ھەر قانداق ئىچىملىك بولسا، ئۇ نەرسە نېمە ئۇ؟ ھاراق دېگەن، مانا ئۇ نەرسە بار، مانا مۇشۇ ھەدىس بار، مانا مۇشۇ توغرىدىكى نېمە ئۇ؟ مۇشۇ توغرىدىكى باب بۇ. مۇشۇ توغرىدا سۆزلەيمىز بۇ بابتا. پەيغەمبەر مۇشۇ توغرىدا سۆزلىگەندىكىن، شۇ توغرىدا بولىدۇ بۇ باب، دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. خۇتبە ئوقۇدى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنبىرىدە خۇتبە ئوقۇپ دېدى. جەزمەن چۈشكەن ئىدى مەن ھاراقنىڭكى ھارام قىلىنىشى، ۋاھالۇكى ھاراقنىڭكى ئۆزى بەش نەرسىدىن ياسىلىتتى. مانا ئۈزۈم، خورما، بۇغداي، ئارپا، ھەسەلدىن. ھاراق دېگەن نېمە بولسا، ھاراق دېگەن ئانداق بىر نەرسىدۇركى، ئەقىلنىچۇ ياپتى. ئەقىلنى ئىشلەتمەس ھالىگە ئەكىپ مۇشۇنداق ھەر خىل شەكىل قىلىپ قويدى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ. ئۈچ نەرسە بار، مەن بۇنى ياخشى كۆرىمەن. شۇنىكى ياخشى كۆرەتتىم. شۇنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمىدى ئۇنى بىزگە؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئايرىلىپ كەتمىدى بىزدىن. ھەتتاكى مانا، ھەتتاكى مەن ئەھدى قىلدى، بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەھدىنى قىلغان بولسىچۇ بولاتتى. مەن بۇنى نېمە قىلدىم؟ ياخشى كۆرەتتىم. يەنى ئەھدى قىلدى بايان قىلمىدى. يەنى بىزگە بىر ئۈچ نەرسە بارتى، بۇنى بايان قىلمايلا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ كەتتى؟ ئۆلۈپ كەتتى. مەن بۇنى بايان قىلىشنى نېمە قىلدىم؟ ئۇنى ياخشى كۆرەتتىم، دەپتۇ ئەمدى. بىرىنچىسى دادا. ئەمدى بىر ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئاكا-ئىنىسى ۋە شۇنداق دادىسى قېلىپ قاپتۇ. دادىسى قېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا قېلىپ قالغان مىراسنىڭ ئۆزى دادىغا بېرىمىزمۇ، بەرمەيمىزمۇ؟ ياكى دادىنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە دادىسىغا بېرىمىز. بەرگەندىن كېيىن ئۇنىڭكى ئاكا-ئىنىسىگە بېرىمىزمۇ؟ يەنى ھەجەپ دەيدۇ. ھىجاب، يەنى ھەجەپ توسامدۇ يا توسمامدۇ؟ بۇنى پەيغەمبەر بايان قىلماي ئۆتۈپ كېتىپتۇ. بۇنىڭ مەسىلىنىڭ ئۆزىدە شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. ئىككىنچىسى، كالالە. قۇرئانى كەرىمدە كالالە دېگەن نېمە؟ بۇنى ئېنىق بىر پەيغەمبەر بايان قىلمايلا ئاشۇ دۇنياغا كېتىپ قالدى، دەپتۇ. يەنى كالالە دېگەن گەپ، يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى بىر تۇغقىنى بولۇپ، بۇ تۇغقاننىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ياكى يېقىن بىر تۇغقىنى ئەمەس، ئەمما يىراقتىن بىر تۇغقان. ياكى ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى كالالە دېگەن گەپ، ياكى ئۇ نېمە ئادەم، ئۇنىڭكى بالىسىمۇ يوق، ئاتىسىمۇ يوق بىر ئادەم. بۇنىڭكى نېمىنى، بۇنىڭكى مىراسىنى قانداق قىلىمىز؟ بۇنىڭ ئۈستى. ئىككىنچىدىن، ئۈچىنچىدىن، مانا رىبانىڭكى بابلىرىدىن بولغان بىر مۇنچە بابلار بارتى. يەنى رىبانىڭكى نېمىلىرى، تارماقلىرى ناھايىتى جىق. ئۇنىڭكى نېمە، شەكىللىرى ناھايىتى جىق، تۈرلىرى ناھايىتى جىق. مۇشۇ تۈرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇنى كەسكىن ئۇنداق بىر رەسمىي مۇنداق دەپ بايان قىلماي، مانا مۇشۇنچە ئۆلۈپ چۈشۈپ كەتتى. نېمە قىلىپ كەتتى؟ ئۆلۈپ كەتتى. بۇنى بايان قىلىشنى مەن ياخشى كۆرەتتىم. دېدىم مەن، دېدى بۇ ھېلىقى شەبى. دېدىم مەن، يا ئەبا ئەمىر ياكى ئەبۇ ھەييان دەپتۇ. دېدىم مەن، يا ئەبا ئەمىر. ئەبا ئەمىر دېگەن شەبىنىڭكى بۇ نېمىسى بولىدۇ، كۇنيىتى. ئانداق بولغاندىكىن، فەشەيئۇن يۇسنەئۇ بىسسىندى مىنەر رۇززى دەپتۇ. مانا بىر نەرسە بار، مانا بۇ ياسىلىدۇ، ئۇ نەرسىنى سىند دېگەن يەنى ئۆزىدە نېمىدىن ياسىلىدۇ؟ زۇر، نېمە؟ رۇز، رۇز دېگەن قوناقتىن. قوناقتىن نېمە قىلىدۇ؟ ياسىلىدۇ. قوناقتىن ياسىلغان سىندى دېگەن بىر يەر بار. سىند دېگەن قاۋۇ ھىندىستاندىكى سىندى ۋىلايىتى. مانا ھازىرقى شۇ لاھورنىڭكى نېمىسى، ئاندىكى سىندى دەپ، ھىندىستاننىڭ ھازىر سىندى رايونى دەپ بىر ۋىلايەت بار. مانا مۇشۇ يەردە ئۇلارنىڭكى ياسايدىغان بىر ھارىقى بار، ئۇ قوناقتىن ياسايدىكەن. ئەرۇزۇ، ياكى زۇر، ياكى گۈرۈچتىن. زۇررەتتە دېگەن قوناق، زۇر، ئەرۇز دېگەن گۈرۈچ. گۈرۈچتىن ياسايدىغان مۇشۇنداق نېمە باركەن؟ ھاراقچۇ بىر نەرسە باركەن. بۇ قانداق بولىدۇ؟ دېگەندىكىن دېدى، بۇ ھېلىقى شەبى، شۇ نەرسە بولمىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا ياكى دېدى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدىچۇ بولمىغان بىر نەرسە ئىكەن. دېدى، دېگەندىكىن دېدى ھەججاج، مەن ھەممادتىن رىۋايەت قىلىپ، ھەمماد بولسا ئەبى ھەممايان، ئەبى نېمىدىن؟ ھەيياندىن. مانا، نېمىنىڭ، ماكانە ئىنەبى زەبىبە. مانا ئۈزۈمنىڭ ئورنىدا دېگەن گەپنىڭ ئۆزى كىشمىشنىڭ ئورنىدا دەپ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دېدى. ماكانە ئىنەب. يۇقىرىدا مانا ھاراقنىڭكى ئۆزى بەش نەرسە ياسىلىدۇ دەپ، ئۇنىڭكى بىرسى ئۈزۈم دېگەنتى. ئۈزۈمنىڭ ئورنىدا نېمە باركەن؟ ما رىۋايەتتە زەبىب، كىشمىشتىن ياسىلىتتى. ئەمدى كىشمىش بىلەن ئۈزۈم دېمەك ئوخشاش ئەمدى. كىشمىش دېگەن گەپ قۇرۇتۇلغان ئەمدى بۇ. ئىنەبچۇ قۇرۇتۇلغان يۇقان يۆل. مۇشۇنىڭدىن ياسىلىتتى دەپ ما ئادەم مۇشۇنداق نېمە قىپتۇ، ئۇنىڭدا رىۋايەتچۇ قىپتۇ. يەنە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى. دېدى ئۆمەر، ھاراق ياسىلىدى، ئۇ ھاراق بەش نەرسىدىن. مانا كىشمىشتىن، خورمىدىن، بۇغدايدىن، ئارپىدىن، ھەسەلدىن نېمە قىلدى؟ ياسىلىدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەيلى ئۇ نېمىدىن ياسالسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە شۇنداق ياسىلىپتۇ، ساھابىنىڭ دەۋرىدە. ئەمما ئۇنىڭدىن كېيىن، بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە ياسالمايدىغان نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن، بۇنى قارىتا، ئۇ ھەممىسى ھاراقلا بولىدىكەن، يەنى مەستلىك قىلىدىكەن، ئۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە بولسا، قەتئىي ئۇ نېمىدىن ياسالسۇن، ئۇ جەزمەن نېمە ئۇ؟ ھارام. ئۇ نەرسە-كېرەكنى ئىچىشقا قەتئىيچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئۇ نەرسە-كېرەكنى قەتئىي ئىچىشكىچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنىڭدىن توستى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.